نايلو ما أنتي وعلونا يخون جزينا ساعتنا سم جزيابه يبارك هاليلويا منفس قدس زلوا معتي هاليلويا منفس قدس تصرح له معتي لو ما أنتي أنا تأمامين بجزيابه الزارب الله هاليلويا منفس قدس برقت لو مخسر ريحي هاليلويا مبارك دليل لو جزيابه هاليلويا كابر أسوس خزارب أيقون لوني له هاليلويا كابر أسوس جبر سفوتهم أيقون لوني له هاليلويا منفس قدس هم يبارك هاليلويا منفس بعلي زجبريلو بعلو خاي زاربيلو بعلو خاي سرحيلو بعلو خاي جلجليلو هاليلويا منفس يخوم زجبر هاليلويا منفس قدس هم يبارك هاليلويا منفس قدس هم كاي يبارك لنا خنعبينا هاليلويا بلبنا حسابنا خوينا مزامران كيدا يبخلو هاليلويا كابزلنا يتنسينا المنفس قدس كنعبينا هاليلويا بمنفس كاملو خنا من السمكة هاليلويا لو ما عندنا منفس قدس تخونا أقول قلوتي زلنا هاليلويا قالوا يخون مزمور يخون هاليلويا كابر أسوخ الزارب والحد نجر أيكون اللوني له هاليلويا سم جزيابه يبارك هاليلويا لو مي منفس كهبنا دلي زلو دلوات نخون هاليلويا لو مي منفس قدس كهبنا دلي زلو نجر هاليلويا لبنا خفيتنا جزيابه نتصابه يا هاليلويا منفس قدس سمكا يبارك هاليلويا منفس قدس سمكا يبارك هاليلويا ذاتينا أملاخ زخبر منفس كأبزس لزلو جزيابه سمكا يخبروا له منفس قدس هاليلويا نعخا زخبر تراي منفس كأبزبوت أصل زلو إجزابه ربو يمسكنك له هاليلويا نعخا تراي زخبر منفس كتراي سلزلو نعخا تراي زتأمت منفس كأصل زلو منفس قدس هم كاي بارخ منفس قدس هم كاي بارخ منفس قدس هم كاي بارخ هاليلويا يس إجزابه هاليلويا منفس قدس هم كال علب لابزبوتا هاليلويا يس إجزابه هاليلويا منفس قدس هم كاي بارخ هاليلويا نعخات راي زخبر منفس يزول بزبوتا هاليلويا بقول قلتنا نسخا كبر إجزابه هاليلويا بس ساعات زسخا كبر إجزابه هاليلويا يس منفس قدس هم كاي بغبر كازف السسكبئي علو وكاب خاون ونوي مساتي بخام الشتو علو يزنب سيد اليوم فتوي حلف اللوكا يسوسي زيادة لوكا سمكاز فسس قبي اللو قابر خاون ورو مساتي تبغي خاموشتو نفسي اليوم فتوي حلف اللوكا يسوسي زيادة اللوكا فتوي حلف اللوكا يسوسي زيادة اللوكا كاب عسرتش صعدان كين تمرتي خا يسوسي زيادة لوكا كاب عسرتش صعدان كين تمرتي خا فتوي زيادة لوكا
هللويا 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 يسوس حلف لك نسخا زيادة لك أملاخي زيادة لك السخا بينك حلف لك لعلو كلهم يخ السخا بينك يسوس هاللويا سلازي زسجدلك يسوس سلازي فقم دبللك سلازي زملخك سلازي أبكر مخاد ودق يسوس هاللويا ما زكاتو أولبون دلبو شكاتورا راكاتا لافاس إلفين دلبو شكاتورا إرببببببببببسي هاللويا يسوس نسخاني نقستات نقوس نحيالا حيال نايتم جغنا جغانيخا كن كفقاريخا لوحيخا محاريخا እግዚአብሔር ሃሌሉያ ግብርታትካ ተንቲና አይነውደውኒና ካቦሪስ ጋብራ አይሪናካ እስኻ አይትውዳኒኻን አይትምርመርኒኻን ወዳጀም ዓምቆይኻ እስኻ በይንኻ ወዳጀም ዓምቆይኻ ግብርታትካ አይልምበኒ ተግባራዳውካ አይልመኒን ሃሌሉያ ሰይ መንፈስ ቅዱስ ስምካ ይባረክ هللويا حجخان أملاخنا كنا ملخينا نسخاكو نقصي خاخن بلوينا نسخاكو قويتاي خاخن بلوينا نسخاكو كبوري خا نسخاكو سناي خا هللويا نسخاكو قويتاي خا نسخاكو نقوسيخا نسخاكو كبوريخا نسخاكو سنايخا بلوسكي نسخاكو قويتايخا نسخاكو نسخاكو كبوريخا نسخاكو سنايخا زمساسلك يلن عفسماي يا مدرين زمساسلك بجرمان بخبرين زمساسلك عيلين بتباب بفلتات زمساسلك عيلين بخلات بحيلي زودادرك عيلين عفسماي يا مدرين زودادرك عيلين بجرمان بخبرين زودادرك عيلين بتباب بفتات زودادرك عيلين بغلت بحيلي سلازي فكم زبلالك بزيكاخا سلازينا فقم نملكا سلازينا نملكا سلازينا نكلكا من دلونا يوم يسوس بزيكاخا عبيت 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 قرما عبيت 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 كبري عبيت عبيت
አቤት ግርማ አቤት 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 ክብር አቤት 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 ግርማ አቤት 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 ክብር አቤት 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 ግርማ አቤት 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 ክብር ወእግዚአብሔር መን ዘይፈርሐካ ወእግዚአብሔር መን ዘይሰግደልካ መን ኢኸ ዘይግዘዘካ ልዕል ልዕል ክትብል ክቡር ኢኻ ወእግዚአብሔር መን ዘይፈርሐካ ወእግዚአብሔር መን ዘይሰግደልካ መን ኢኸ ዘይእዘዘካ ኣብ ሰማይን ኣብ ምድርን ክቡር ኢኻ አቤት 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 ግርማ አቤት ሰይ አቤት ክብር አቤት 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 ግርማ አቤት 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 ክብር አቤት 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 ግርማ አቤት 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 ክብር አቤት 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 ግርማ አቤት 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 ክብር ወእግዚአብሔር መን ዘይፈርሐካ ወእግዚአብሔር መን ዘይሰግደልካ መን ኢኸ ዘይእዘዘካ ልዕል ልዕል ክትብል ክቡር ኢኻ ወእግዚአብሔር መን ዘይፈርሐካ ወእግዚአብሔር መን ዘይሰግደልካ መን ኢኸ ዘይእዘዘካ ኣብ ሰማይን ኣብ ምድርን ክቡር ኢኻ ስለዚ ፍግም ዝብለልካ ስለዚ ዘምልኸካ ስለዚ ዝውከለካ ስለዚ ዝእመነካ ስለዚና ፍግም ንብለልካ ስለዚና ነምልኸካ ስለዚና ንውከለካ መን ደሎናዮ ኢየሱስ ብዘይካኻ ስለዚና ፍግም ንብለልካ ስለዚና ንውከለካ ስለዚና ንእመነካ መን ደሎናዮ ኢየሱስ ብዘይካኻ አቤት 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 ግርማ አቤት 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 ክብር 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 ወእግዚአብሔር መን ዘይፈርሐካ ወእግዚአብሔር መን ዘይሰግደልካ መን ኢኸ ዘይእዘዘካ
بتصحن لعني مردامرو حسب كامن يمرمرو من قطرو سمايا كبريخا يزنتو عبيتكا تبرور يا وري نايدا كبري جزاتكا وسن يبلون فترتكا درت يبلون عيتو بتصحن لعني مردامرو حسب كامن يمرمرو من قطرو بمقلاز ناي قدوس منفسكا يرئي بواقواق كبرخا سيقادم كبتحو زيقين بمنفس بغباق يزمر بحدش لسان يزمر بمنفس بغبات يزمر بحدش قنقاتات يزمر بمنفس بغبات يزمر كم زهقك طعم جنا يعرق سماي مسكنها أبزفنكا مزموراتي مسعتان يخون اللي كم زهقك طعم جنا يعرق سماي مسكنها أبزفنكا مزموراتي مسعتان يخون الليل يسوس أملغوين عخافتكم هللويا
انكادم وين زلوني انكاحج وين هيوتي انكاد زلاتني نعما زي كون عيخلني انكا خلون تناي ورسني انكاحج وين هيوتي انكاد زلاتني نعما زي كون عيخلني انكا خلون تناي ورسني كل انتناي ورسني كل انتناي ورسني كل انتناي ورسني كل انتناي ورسني هاللويا ኢየሱስ ንስሓ ኩሉ እንትና ይውረሰኒ ሃሌሉያ መንባሪ ንስሓ ውረሶ ንእስነቴ ንስሓ ውረሶ ሃሌሉያ ብስመይ ፀዊዕካ ካበልካኒ ናተይ ዘመነይ ይበካ በይንኻ ክትከብረለይ ንስኻ ካብኣይ ክትከብር ፈቲኻ ደስ እንዳበለኒ ይግዝኣካ ንጉሰይ ዘላለም ንገሰኒ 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 ንጉሰይ ዘላለም ንገሰኒ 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 ንጉሰይ ዘላለም ምለኸኒ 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 ፈትየ ኣለኹ ተሰማሚዑኒ ንስኻ ክንግሰኒ ኣነ ከንግሰካ ዘመነይ ከሕልፎ ኣብ ትሕቲ እግርኻ ንስኻ ክትገዛኒ ኣነ ግዝኣካ ሙዓለይ ክኾነለይ ኣብ ትሕቲ እግርኻ ሃሌሉያ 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 ሰይ ኢየሱስ ሰይ ሃሌሉያ እስኻ በይንኻ ክትገዝኣኒ በይንኻ ክትመልከኒ ኢየሱስ በይንኻ እስኻ ብስመይ ፀዊዕኻ ኢየሱስ ብስመይ ፀዊዕኻ ናተይ ካበልካኒ እግዚኣብሔር ፍቓደይ ይበካ ንስኻ በይንኻ ክትመልከኒ እግዚኣብሔር ንስኻ በይንኻ ክትዓየኒ እግዚኣብሔር ኣብ ትሕቲ እግርኻ ይንብርከኽ እግዚኣብሔር ናትካ ነገር ይደሊ እግዚኣብሔር ኣብ ቅድሚኻ ይወድቕ ሃሌሉያ ሃሌሉያ ማዛካታ አላቫንዶሎቦሽ ራካታ ላቦስ ኤሌቬንዳላቦሽ አካቱራ ራካታ አላቫንዳላቦሽ ሬቤደ ለባንዳ ራካታ ላባያ ማዛካቶ ኦሎቦሽ አካቱራ ሃሌሉያ ዘይት ግደብ ክንስኻ ዓብይ ክንስኻ ልዑል ክንስኻ ልዑላዊ ክንስኻ ንዓይኒ ትሑት ባርያኻ እግዚአብሔር ብስመይ ካብ ፀዋዕኻ እግዚአብሔር ካብ ፈተኻኒ እግዚአብሔር ካብ ባሕካኒ ፈትየን ብርከኸልካ ፈትየን ዓኻ ኣብ ቅድሚኻ ብርከኽ ሃሌሉያ ሃሌሉያ እሱ ኣይጥገምኒ እሱ ኣይምኖኒ ንሱ ኣብ ፅባሕ ሓድሽ ኣመስጊና ወዲስና ኣይንመንዎን ኢና ንዕዎ ሃሌሉያ እንደገና ኸነምልኾ ኢና ነዚ ዓብ ኣምላኽ እልልታ ዘለዎ ንዕዎ ንበይኑ ይኹን ሃሌሉያ ንበይኑ ንዕዎ ይግብኦ እዩ ሃሌሉያ ንበይኑ ንዕዎ እሱ በይኑ ይኽበር እሱ በይኑ ይኽበር
ተወዲስካ ዘይት ምኖ ዘይት ትቀብ ዘይት ትቀብ ዘይት ምኖ ተወዲስካ ተመስኪንካ ዘይት ምኖ ሓደ ንበይንኻ ኢየሱስ ተራይኻ ካባላ ባታሽኻ ኢየሱስ ተረፊካ ሓደ ንበይንኻ ኢየሱስ ተራይኻ ካባላ ባታሽኻ ኢየሱስ ተረፊካ ዘይት ትቀብ ዘይት ትቀብ ዘይት ምኖ ተመስኪንካ ተወዲስካ ዘይት ምኖ ዘይት ትቀብ ዘይት ትቀብ ዘይት ምኖ ተወዲስካ ተመስኪንካ ዘይት ምኖ ሓደ ንበይንኻ ኢየሱስ ካባላ ባታሽሓ ኢየሱስ ተረፊካ ሓደ ንበይንኻ ኢየሱስ ተራይኻ ካባላ ባታሽሓ ኢየሱስ ተራይኻ ቅድመይ ዝነበሩ ኣሆ ቅዱስ ኢሎም ኢኻ ኣነ እውን ብግደ ቅዱስ ይኸብደካ ቅዱስ ቅዱስ ኢለ እሞ መዓዝ ፀጊበካ ቅዱስ ኢኻ ኢለ ኣነስ መዓዝ ዓጊበካ ቅዱስ ቅዱስ ኢለ እሞ መዓዝ ፀጊበካ ቅዱስ ኢኻ ኢለ ኣነስ መዓዝ ዓጊበካ ቅድመይ ዝነበሩ ኣሆ ቅዱስ ኢሎም ኢኻ ኣነ እውን ብግደ ኢየሱስ ቅዱስ ይኸብደካ ቅዱስ ቅዱስ ኢለ እሞ መዓዝ ፀጊበካ ቅዱስ ኢኻ ኢለ ኣነስ መዓዝ ዓጊበካ ዘይት ትቀብ ዘይት ትቀብ ዘይት ምኖ ተመስኪንካ ተወዲስካ ዘይት ምኖ ዘይት ትቀብ ዘይት ትቀብ ዘይት ምኖ ተወዲስካ ተመስኪንካ ዘይት ምኖ ሓደ ንበይንኻ ኢየሱስ ካባላ ባታሽሓ ኢየሱስ ተረፊካ ሓደ ንበይንኻ ኢየሱስ ካባላ ባታሽሓ ኢየሱስ ተረፊካ ኣመስኪነ መስኪነ ኣሆ ስለዘይተግበካ ወስኸል ኣለኹ ነቲ ምስጋናኻ ብማሕሌት እስራኤል ዝከብር ጎይታ ምስጋናይ ጥራዩ ንዓኻ ዘዕግበካ ብማሕሌት እስራኤል ዝነብር ጎይታ ኣምልኾይ ጥራዩ ንዓኻ ዘዕግበካ ኣመስኪነ መስኪነ ኣሆ ስለዘይፀግበካ ወስኸል ኣለኹ ነቲ ምስጋናኻ ብማሕሌት እስራኤል ዝነብር ጎይታ ምስጋናይ ጥራዩ ንዓኻ ዘዕግበካ ብማሕሌት እስራኤል ዝነብር ጎይታ ኣምልኾይ ጥራዩ ንዓኻ ዘዕግበካ ዘይት ትቀብ ዘይት ትቀብ ዘይት ምኖ ተመስኪንካ ተወዲስካ ዘይት ምኖ ዘይት ትቀብ ዘይት ትቀብ ዘይት ምኖ ተመስኪንካ ተወዲስካ ዘይት ምኖ ሓደ ንበይንኻ ኢየሱስ ካባላ ባታሽሓ ኢየሱስ ተረፊካ ሓደ ንበይንኻ ኢየሱስ ካባላ ባታሽሓ ኢየሱስ ተረፊካ ብለይ ተበቐቲ ኣሆ ዝኾነ ስርዓት ከበሮን በገናን ኣሆ ብፅናፅል ምስጋናይ ፈቲኻ ኢልካ ተቐበልካዮ ክስዋዓልካየ ኣየስ መን ኢለዮ ኣምልኾይ ፈቲኻ ኢልካ ተቐበልካዮ ክስዋዓልካየ ኣየስ መን ኢለዮ ብለይ ተበቐልቲ ኣሆ ዝኾነ ስርዓት ከበሮን በገና
خيفتي خايفة تقبل كايو كسوة عالكاي عنس مالي ليو سفتي خايو باهتي لكا شوف شواز زلون من السيو شخول معاها سفتي خايو باهتي لكا زلون من السيو شخول معاها سفتي خايو باهتي لكا نسي زلوني شخول معاها سفتي خايو باهتي لكا نسي زلوني زخون معاها جنا جنا علني مسكانة جنا جنا علني مسكانة جنا جنا علني مسكانة جنا جنا علني مسكانة سفتي خايو باهتي لكا زلن السيو زخون معاها سفتي خايو باهتي لكا زلن السيو زخون معاها سفتي خايو باهتي لكا نسي زلوني زخون معاها سفتي خايو باهتي لكا نسي زلوني زخون معاها جنا جنا علني مسكانة جنا جنا علني مسكانة جنا جنا علني إليتا جنا جنا علني إليتا جنا جنا علني مسكانة جنا جنا علني أملع لتلاتي مو قصيبني نرسي وندما سيف تغباني نقرني كم قباي نعينا في الكايو سلخ عملاخي كل سعيريو نقرني كم قباي نعينا في الكايو سلخ عملاخي كل سعيريو أملع لتلاتي مو قصيبني نرسي وندما زيت تغباني نقرني كم قباي نعيلا في الكايو سلخ عملاخي كل سعيريو نقرني كم قباي نعيلا في الكايو سلخ عملاخي كل سعيريو سفتي خايو باهتي لكا زلن السيو زخون معاها سفتي خايو باهتي لكا زلن السيو زخون معاها أملع لتلاتي مو قصيبني لرسي وندما زيت تغباني نغرني كم قباي نعيلا في الكايو سلخ عملاخي كل سعيريو نغرني كم قباي نعيلا في الكايو سلخ عملاخي كل سعيريو أملع لتلاتي مو قصيبني نرسي وندما زيت تغباني نغرني كم قباي نعيلا في الكايو سلخ عملاخي كل سعيريو
باباي نعنا بالكايو صلخ أملاخي كل سعيريو تفتي خيو بحتي لكا نسي زلوني زخون عاغا تفتي خيو بحتي لكا نسي زلوني زخون عاغا تفتي خيو بحتي لكا نسي زلوني زخون عاغا حلف ملاختيخا يسد له كرميخا سلطان حيلين ما تكايو كرمالي كبين دابلو نحنا وين زمتري سينا زي بالكامسالي نملخك تغانينا نبارخك عدونا أملاخ سماي نقول سلام دري أملاخ سماي نقول كلام دري سمكاي باري أم سماي أمدري سمكاي باري أم سماي أمدري أملاخ سماي نقول كلام دري أملاخ سماي نقول كلام دري سمكاي باري أم سماي أمدري سمكاي باري سمايا مدري أتنفذك فتونا نبارخك علونا سمكا من مسكان كبرنا السيعابي حقوسنا سلازة سماي نبلن من مسكان عينيك بارتن كبير كغري كلونا بوزعك بيوزنا أملاح سماي نقوش كلها مدري أملاح سماي نقوش كلها مدري سمكاي باري أم سماي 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 مدري أشحن من أختيخا يسجد له كرميخا سلطان حيلنا تكايو كرماني كبن دابلو نحنا وين زمتري زلزل بالكامل سالي نمي خكة عنينا نبارخك عدونا أملاخ سماي نقوس كلها مدري أملاخ سماي نقوس كلها مدري سمكاي باري أم سماي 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 مدري أيبدل كخبري أيبدل كخبري أيبدل كخبري أنت قول كخبري أيبدل كم لخو أيبدل كم لخو أيبدل كم لخو يا مرس كايدو أيبدل كخبري أيبدل كخبري أيبدل كخبري أنت قول كخبري أيبدل كم لخو أيبدل كم لخو أيبدل كم لخو أما لسكايدو يسوى لي زمس معتي أيبدل أيبدل كخبري يسوى لي زمس معتي أيبدل يبدل كخبري سامي مالت إسرائيل تنبي نفسي فتاة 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 أيقدل كخبري أيقدل كخبري أيقدل كخبري أنت قوي تخبري أيقدل كم لخوي أيقدل كم لخوي أيقدل كم لخوي أما رسكايتو يسوع
بمهلة إسرائيل تنبر نفسي فتيان عهات خبر بمهلة إسرائيل تنبر بمسكانا عهات خبر أبيت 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 كبرها أبيت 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 ماني مسلكا أبيت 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 عبيتك أبيت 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 يلن كما خا أبيت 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 عبيتك أبيت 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 يلن كما أبيت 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 كبرخا أبيت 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 يلن كما خا أبيت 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 عبيتك أبيت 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 ماني مثلك يسوى ليت مسمعتي أيبدل كاغبري يسوى ليت مسمعتي أيبدل كاغبري تاب مهلة إسرائيل تنبر نفسي فتيان عهات خبر تاب مهلة إسرائيل تنبر بمسكانا عهات خبر أيودل كاخبري أيودل كاخبري بلوسكي هللويا كبري كقول يقبوني نعوس خبري الصعبي والسلعلي أيودل كاملخوي أيودل كاملخوي أيودل كاملخوي أمارس أيودل كاخبري أيودل كاخبري أيودل كاخبري هاللويا التنعو لتعبي أملاح لعون بينه هاللويا يسوس يسوس سمكا يبارك هاللويا يسوس سمكا يبارك راكاتولا باش إلفين دالا باس راكاتورا أملخون عخان بينخا كبرنا عخان بينخا موجس عتان سجدت كلنا عخان بينخا هاللويا بكريستوس يسوس تسيريوم مرقمي بركة أبراهام وحيزو قبل علي ولا ترجموا تسويرن دمو أبابوي أبي مانو مرقم أيسرحني أباي حمام أيسرحني أباي زي مغنى أيسرحني أباي زي مسلات أيسرحني أباي أنس تسقاقيرين تسقاقيرين أبوتا خبرت بس موسيقى خينا أنا من لخينا
አይሰርሕን ያባይ زي مسلات አይሰርሕን ያባይ زي مغنى አይሰርሕን ያባይ أنا تسقاقيرين عبرة تسقاقيرين تسقاقيرين عبرة تسقاقيرين أبوت حيلة العلم حيلة العلم هلا والنتوت هلا والنتوت حيلة العلم حيلة العلم هلا والنتوت هلا والنتوت بكريستوس يسوس ولتنا فرختي አይሰርሕን ያባይ ተንቆላ ደገምቲ ዋላ ተደገሙ ዋላ ተረገሙ ተሰዊረን ደሞ አባቦይ አብየማኖ መርገም አይሰርሕን ያባይ ሕማም አይሰርሕን ያባይ ዘይመስላት አይሰርሕን ያባይ ዘይመቕና አይሰርሕን ያባይ ኣነስ ተሰጋጊሬን ኣበረ ተሰጋጊሬን ኣበረ ተሰጋጊሬን ኣበረ ተሰጋጊሬን ኣቦታ ክርስቶስ ኢየሱስ ተንሲሪ መርገይ በረኸት ኣብርሃም ወሒዞ ኣብ ልዕለይ መቕናዕን ምስላትን ይቀባበሉለይ በቃ ተባሪኸ እንዲሁ ተባሪኸዮ ምንጭይ መርገም አይሰርሕን ያባይ ሕማም አይሰርሕን ያባይ ዘይመቕናዕ አይሰርሕን ያባይ ዘይመስላት አይሰርሕን ያባይ ኣነስ ተሰጋጊሬን ኣበረ ተሰጋጊሬን ኣበረ ተሰጋጊሬን ኣበረ ተሰጋጊሬን ኣቦታ ኦሆ የረዳኝ አመሰግናለሁ በጉባኤ መሃል ከፍ አደርገዋለሁ እኔም ማረቶኛል በእውነት የምትለው እስቲ ዘምሩለት ለእሱ እልል በሉ እልል በሉ ዘምሩለት የድል ጌታ የድል መዝሙር ተቀኝለት ክብር ለእሱ ሞገስ ለእሱ ለወደደን ላፈቀረን ለንጉሡ ኦሆ የረዳኝ አመሰግናለሁ በጉባኤ መሃል ከፍ አደርገዋለሁ እኔም ማረቶኛል በእውነት የምትሉ እስቲ ዘምሩለት ለእሱ እልል በሉ እልል በሉ ዘምሩለት የድል ጌታ የድል መዝሙር ተቀኙለት ክብር ለእሱ ሞገስ ለእሱ ለወደደን ላፈቀረን ለንጉሡ እንደኔማ ቢሆን እንደ በዛ ቅያሴ ምሕረቱ ባልተገኘ ባይራራልኝ አባቴ ምሕረቱን ለእኔ በዝቶ ቸርነት አረገልኝ አቤቱ መድኃኒቴ ይክበር ይመስገንልኝ ይክበር ይመስገንልኝ ይክበር ይመስገንልኝ ይክበር ይመስገንልኝ ይክበር ይመስገንልኝ ይክበር ይመስገንልኝ ንስኻ ኢኻ ኣብ ጽልመት ይብራሂልካ ንስኻ ኢኻ ትምኒት ይዝውጋሕካ ንስኻ ኢኻ ቀሰስተይ ምላሽካ ንስኻ ኢኻ ወጊትካ ዝረታዕካ ንስኻ ኢኻ ንጽድቂ ፈሪድካለ ንስኻ ኢኻ ንብቕ ዝመለስልኝ ንስኻ ኢኻ ብቕንዶት ተዛረብተይ ንስኻ ኢኻ ዕሽርና ለወይካለ ዕሽርና ለወይካለ ዕሽርና ለወይካለ ዕሽርና ለወይካለ ዕሽርና ለወይካለ ንስኻ ኢኻ ተመሊሱ ከይትስር ንስኻ ኢኻ ሕቑት ጸላተይ ሲርካ ንስኻ ኢኻ ሰብኩመቲካዮ ንስኻ ኢኻ ዕድል ቀሊልካዮ ንስኻ ኢኻ ኣይገብር ንፍቓዱ ንስኻ ኢኻ ዓዚኻዮ መንገዱ ንስኻ ኢኻ ኣቢስካ ንሓሳቡ ንስኻ ኢኻ ንቓልካ ተጊሊካሉ ንቓልካ ተጊጋሉ ንቓልካ ተጊጋሉ ንቓልካ ተጊጋሉ
كيمدمدو سرحي سريحو بس أقرب قبرو نعوخن لغلي يلا زاكمو دلعيو كقبر كالكلمة يخلي ينسو كما يكم زقارو عايشنا غلوني كل بيزلو يخلي ينسو كما يكم زقارو عايشنا غلوني كل بيزلو كل بيدو كل بيزلو كل بيدو كل بيزلو كل بيدو كل بيزلو እግዚአብሔር እንታ ይሳል كل بيدو كل بيزلو كل بيدو كل بيزلو كل بيدو كل بيزلو እግዚአብሔር እንታ ይሳል مقبلو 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 أما كان بحري مقبلو أبلع المايا مقبلو أو ساعته معته مقبلو أو سشكري مقبلو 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 أما كان بحري مقبلو أبلع المايا مقبلو أو ساعته معته مقبلو أو سشكري مقبلو I kill an evelyn, I kill an evelyn, I kill an evelyn, I kill an evelyn. Kali مساكنه كالي تبرتع مساكنه تبرتع تجينا مساكنه تجينا مساكنه I kill an evelyn, I kill an evelyn, I kill an evelyn, I kill an evelyn. كالي مساكنه كالي تبرتع مساكنه تبرتع تجينا مساكنه تجينا كل زي اللي بيدو منفس مش وردو كل زي اللي بيدو منفس مش وردو كل زي اللي بيدو حيلي مش وردو كل زي اللي بيدو كبقات مش وردو معسل كم تسالة حبس عسلة منفس እግዚአብሔር አብልዕልዩ መንፈስ እግዚአብሔር ቅባት እግዚአብሔር አብልዕልዩ ቅባት እግዚአብሔር ገለዘ ለቢዱ መንፈስ ምስ ወረዶ ገለዘ ለቢዱ መንፈስ ምስ ወረዶ ገለዘ ለቢዱ ቅባት ምስ ወረዶ ገለዘ ለቢዱ ፈውሲ ምስ ወረዶ ማዕስል ከም ትሰረላ የአንበሳ አሰራር መንፈስ እግዚአብሔር አብልዕልዩ መንፈስ እግዚአብሔር ቅባት እግዚአብሔር አብልዕልዩ ቅባት እግዚአብሔር ዘልመደን ለዎ ዘልመደን ለዎ ዘልመደን ለዎ ዘልመደን ለዎ ዘልመደን ለዎ ዘልመደኒ አንበሳን ደፈኔ ተሆኔ ዘልመደን ለዎ ዘልመደኒ አንበሳን ደፈኔ ዘልመደን ለዎ ዘልመደን ለዎ ዘልመደን ለዎ ዘልመደን ለዎ ዘልመደን ለዎ ዘልመደኒ አንበሳን ደፈኔ የፍሩኒ ዘልመደን ለዎ ዘልመደኒ አንበሳን ደፈኔ የፍሩኒ አቤት ምሕረት ይበዛለት እንደኔ ያለ እንደኔ ያለ አቤት ጸጋ ይበዛለት
ኢየሱስ ጎይታ ስም እግዚአብሔር ይባረክ ስም እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ እስኪ በጽናሕና አምልኾ ሁሉን አምላኽ ክብር ዘለዎ ዕልልታ ዘለዎና አምላኽ ሃሌሉያ ክብር ለመንፈስ ቅዱስ ይሁን ኣብ ዘለና ኮፍ ክንብል ኢና ሃሌሉያ ብጽናዩ ኣባኻ እማን ሓለፍ ኣለዎ ነዚ ተረድኤ ናባኻ ነፂኤ ኩሉ ሰብ ሓንሳብ ዓይንትና ዓሚትና ንኣምላኽ ምልስና ንባረኽ ኮይና ኣባኻ ናባኻ መፂ ኣብ ቅድሜ ኸየ ዘለኹ ጎይታ ደሞ ተነሳ ልቤ እንደገና ሎሚ ልበይ ክለዓል እዩ ስከበሎ ሃሌሉያ ብኽብሪ ልበይ ክለዓል እዩ ይበሎ ብናይ እግዚኣብሔር ክብሪ ልበይ ክለዓል እዩ ይበሎ ሃሌሉያ እስኪ ጉባኤ ሁሉ ኢየሱስ ጎይታ እዩ ይበሎ ስም እግዚአብሔር ይባረክ አሜን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ክብርን መንፈስ ቅዱስ ይሁን ቃል አምላክ ከምዚ ኢሉ ዘዳግም 33 29 ከምዚ ኢሉ ወ እስራኤል ብፁዕ ኢኻ ብእግዚአብሔር ዝደሓነ ህዝቢ መን ይኸማኻ ዋልታ ሓገስካ ንሱ ድማ ሴፍ ሓበንካ እዩ ጸላእትኻ ክግዝኡ እዮም ንስኻ ድማ ኣብ ልዕሊ በረኽቶም ክትረግጽ ኢኻ ጸላእትኻ ክግዝኡ እዮም ኢሉ ሃሌሉያ ንስኻ ድማ ኣብ ልዕሊ በረኽቶም ክትረግጽ ኢኻ ኣብ ልዕሊ በረኽቲ ናይ ጸላእትኻ ክትረግጽ ኢኻ ኢሉ ሃሌሉያ ጸላእትኻ ክግዝኡ እዮም ንስኻ ድማ ኣብ ልዕሊ በረኽቶም ክትረግጽ ኢኻ ንስኻ ድማ ኣብ ልዕሊ በረኽቶም ክትረግጽ ኢኻ ብእግዚአብሔር ዝደሓነ ህዝቢ መን ይኸማኻ ዋልታ ሓገስካ ንሱ ሴፍ ሓበንካ እዩ ጸላእትኻ ክግዝኡ እዮም ንስኻ ድማ ኣብ ልዕሊ በረኽቶም ክትረግጽ ኢኻ ኣብ ልዕሊ በረኽቶም ክትረግጽ ኢኻ ንስኻ ድማ ኣብ ልዕሊ በረኽቶም ክትረግጽ ኢኻ እግዚአብሔር እቲ ጎይታ ሃይለይ እዩ ንሱ ነገረይ ከም ናይ ኢራብ ይገብረን ኣብ በረኽቲ ቦታይ እውን ከመላልሰኒ እዩ ሃሌሉያ እግዚአብሔር እቲ ጎይታ ሃይለይ እዩ እግዚአብሔር እቲ ኢየሱስ ሃይለይ እዩ እግዚአብሔር እቲ ጎይታ ሃይለይ እዩ ንሱ ነገረይ ከም ናይ ኢራብ ይገብረን ኣብ በረኽቲ ቦታይ እውን የመላልሰኒ ሃሌሉያ እግዚአብሔር እቲ ጎይታ ሃይለይ እዩ ነገረይ ከም ናይ ኢራብ ይገብረን ኣብ በሪኽ ቦታይ የመላልሰኒ ሃሌሉያ እስኪ እግዚአብሔር ሃይለይ በሉ ሃሌሉያ يس ጸላእትኻ ክግዝኡ እዮም ንስኻ ድማ ኣብ ልዕሊ በረኽቶም ክትረግጽ ኢኻ ንስኻ ድማ ኣብ ልዕል ዝበለ ቦታ ክትረግጽ ኢኻ ኣብ ላዕሊ ቦታ ክትረግጽ ኢኻ ካብ ታሕቲ ሓፊልካ ክትወፅእ ኢኻ ዲያብሎስ ኣብ ዘይረኽበካ ሰይጣን ኣብ ዘይረኽበካ ኣሜን ዲ ጸላኢ ኣብ ዘይረኽበካ ኣብ ልዕል ዝበለ ቦታ ክትረግጽ ኢኻ እስኪ ክረግጽ የበሎ ሃሌሉያ ኣብ ላዕሊ ክረግጽ የበሎ ካብ ታሕቲ ክወፅእ የበሎ ቃል አምላክ ከምዚ ኢሉ ወእግዚአብሔር ብፁዕ ኢኻ ብእግዚአብሔር ዝደሓነ ህዝቢ መን ይኸማኻ ዋልታ ሓገስካ ንሱ ሴፍ ሓበንካ እዩ ጸላእትኻ ክግዝኡ እዮም ንስኻ ድማ ኣብ ልዕሊ በረኽቶም ክትረግጽ ኢኻ እስኪ ኣብ ልዕሊ ጸላእተይ ይበሎ ክረግጽ የበሎ በኢየሱስ ስም በሎ ስምዑ እግዚአብሔር እቲ ጎይታ ሃይለይ እዩ ንሱ ነገረይ ከም ናይ ኢራብ ይገብረን ኣብ በረኽቲ ቦታይ እውን ከመላልሰኒ እዩ እስኪ እግዚአብሔር ሃይለይ እዩ በሉ ዘኍልቍ 23 ከምዚ ኢሉ ቃል አምላኽ እነሆ ክምርቕ ተዓዚዘ ንሱ ድማ ባሪኹ እዩ
أنا كملس أيكالني تايلو أنا كمرق تأزيزه نسخة باريخيو تمرقها كملس أيكالني هاليلويا يسوع كريستوس قويتاي سمو حجي أبي يعقوب كفات أيتأمتن أب إسرائيل كحسم أي رأين أبي يعقوب أسمات أب إسرائيل تنقلا يلبون إنه حزبي كم وعروي تنسى كم أن بسها يلعل آمين أبي يعقوب أسمات أب إسرائيل تنقلا يلبون إنه حزبي خا كم وعروي تنسى كم أن بسها يلعل اسكي كلالي اسكبلو كابز ودك وه تنسيه بلو أتيز على إيتايلوا هاليلويا ولا كنت ودكوا تغبره كتنسيلوا باي به أيبلكي بود كتاي به أيبلكي أنا هتنسيه هاليلويا كابز ودكوا هتنسيه كابز ودكوا هتنسيه هاليلويا حمدين نجيبه هتنسيه حمغين نجيبه هتنسيه اسكي دوكم اللي بلو هاليلويا أبي يعقوب أسمات أيسرهنيو أب إسرائيل دقمتي أيسرهنيو أبها أسمات أيسرهنيو أبها دقمتي أيسرهنيو بيسوع كريستوس سم هاليلويا جاكديها سكامبان ديبا قال أملاخ إلو بفوتهم تأمر أو يعقوب أسمات أيسرهنيو أباي دقمتي أيسرهنيو اسكي سبكم يبل دقمتي أباي أيسرهني بلو أسمات أباي أيسرهنيو تنقلا أباي أيسرهنيو أنا بروح حزبيه أنا قدوس حزبيه هاليلويا جا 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 إنه حزبينيو كم وعراي تنسى كم عم بسها يلعالينو هاليلويا اسكي كتنسي بل جاتا باشي بايا فينا براس إفجيكا لبها زتنس نايك زيابير هايلي أو يستخلو زلعيل نايك زيابير هايلي أو يستخلو زتعاقة كله كغفبتي هاليلويا قال أملاك كم زيلو إنه حزبي كم وعروي تنسى كم أنبسها يلعالي حد حزبي يكونن حد السبا يكونن حزب كله حزب أملاك كله كم وعروي تنسى كم أنبسها يلعال واي دقمتي أوصل يسرح أسمات أوصل يسرح اسكي أباي يسرحني بلو هاليلويا دقمتي أباي يسرحني بلو تنقل أباي يسرحني بلو أنا ولد أملاخي هاليلويا أنا ودي يسوسي هاليلويا جاباكا تما شباكا بيسوس كريستوس آمين ديو كلام الله كم زيلو እግዚአብሔር እተሐይለይ ንሱ ነገረይ ከም ናይ ኢራ ቢገብረን أبرقتي بوتايكا يمدالسن آمين ديو قرني كمناي قباي لعلا بالكاي بحدوش زيتها تقب أخوي هاليلويا اسكبلو قرني اسكبلو كمناي قباي بلو لعلا بالكاي بلو بحدوش زيتي بلو تغبي له بلو بحدوش زيتي بلو بناي تمالي زي كنا بناي عام زي كنا اسكي قبات على بلو بحدش زيتي زصلي زيتي دزارب زيتي هاليلويا بحدش قبات تغبا خويلو هاليلويا كبرين منفس قدوس يهون قرني كمناي قواي لعلا بالكايو مزمور داوود 9:10 قرني كمناي قواي لعل ابيلكا لي خاصيل كل حزب دار اي شيطان دار اي ديابلوس دار اي نتقرني كمناي قواي تايجر كايو العيلكايو اسكي قرني اسكبلو حيلي بلو تسفاي بلو برتاي بلو ليلا بالكا لي هابل هاليلويا كبرين املاخ يهون كبرين منفس قدوس يهون الله كم زيلو مزمور داوود 9:10 خم زيلو قرني كمناي قواي لعلا بالكلي 10:2 خم زيلو صادق كمسيه يلملم كم صحد ليبانوس يعبي صادق تايقبر كمسيه يلملم كم صحد ليبانوس كا يعبي امين ديو صادق كمسيه يلملم كم صحد ليبانوس كا يعبي هاليلويا እንደገና ዘዕቢ አምላኽ ኣብ ዝቦታ እዩ ናይ መጨረሻና አምላኽ ክብር ሃብዎ ሃሌሉያ እልልታ ሃብዎ ንእግዚአብሔር ሃሌሉያ ኢሳይያስ 54 ከም ዚሉ እቲ ንዓኺ ክወቅሉ ዝተሰርሐ ኣጽዋር بفجوا ما يكتقمني هاليلويا اتي نعخا خودقلو تسرحي اطوار اتي نعخي كوقلو تسرحي اطوار اي كتقمني ويلو هاليلويا ديابلوس زصاودو مفنطرا اي كسرهني اباخا اسكي اباي اي كسرهني بلو هاليلويا
أتي نعخي كهرملو أتي نعخا كوجلو زتسرحي أصور أي كتأكمني آمين دي أي كتأكمني نسخا ناب كبري خطخيد نسخي ناب كبري خطخدي نسخي ناب حيلي خطخدي نسخي ناب حيلي يتخدي نسخي ناب كبري خطخدي لومي نجلسب ناي ጸሎት برختي كخفتلي آمين دي ناي ጸሎት بريخ بوتا كخفتليو ناي مزمور بريخ بوتا كخفتليو ناي ጸሎት بريخ بوتا خديبي هاليلويا لومي جلسب نام ناي ጸሎት بريخ بوتا خديبي يا جارو خم ناي إراب كخوينا بريخ بوتا خديبي ناب تزمرلو بوتا خديبي خا ناب تزمرلو بوتا خديبي خا ناب تصليلو بوتا خديبي خا زتعقت ጸሎት لومي كخفتيو هاليلويا ديابلوس زعقته حيلي لومي كخفتيو بإيسوس كريستوس لومي كنصلي خدنا بزوتا ببيتنا تأمرات كحلفي زامن سوال لدي ببيتنا نايك زيابير تأمرات كحلفي بجزانا نايك زيابير تأمرات كحلفي أنا يزارب على خاص بوتا أنا أملاخ وكيله ببيتك تأمرات كحلفي ببيتنا تأمرات كحلفيو ببيتك تأمرات كحلفيو زتعقت زبله كله سيرو كحلفيو دو زبله زبله كله عنك ساقيسو كحلفيو لومي دويرس نبرة عنك ساقيسو كحلفي هاليلويا نام ناي صلوت برختي ختم لسيخي نام ناي صلوت برختي ختم لسيخا نام ناي صلوت بوتا ختم لسيخا ناب تواقع له بوتا ختم لسيخا ناب تزمر له بوتا ختم لسيخا اسكي كمل لسي بلو هاليلويا كبرنا منفس قدوس يخون يسوس قويتاي جلسب داتم هارنا خدنا نبرخت زمل السبال آمين نبلع الزبالة بوتو زمل السبال نيتلو السفرقة تنقاني قنيرو أملاخ جن كنقانو قوي نتزنقانو أكل آمين دي نتسحيب وندحري زمان سكا أملاخ نعو سحيب وندحري تكمل سي أملاخ نعو سحيب وندحري تكمل طي أبسفر طلعتي مزبع كهوني أبسفر طلعتي من قصقاس كهوني أبسفر طلعي نوتي كهوني أبتدي شجرك نوتي كهوني أبتدي ربشك نوتي كهوني أبتدي زدجملك نوتي كهوني أبتدي يودغ زبلك نوتي كهوني أبتدي تودغ زبل نوتي كهوني اسكي طلعي خنا وتي سكبلو ما عسي زناوت مسلكم اسخا مستزاربك الله مسبلك صلاة يلخو نبل الله أبوتاي مسبلك صلاة يلخو نبل اسك كل سب أبوتاي يلخو سكبل اسك أبوتاي يلخو يبل بزري أو زبلة هاي فرحني بز سمعو دمتي هاي ساكني اسك خقسقسي كقسقسي أنا بقناي حيزي بوتا مسويي أي حد كني كقسقسي أنا بقناي حيزي بوتا مسويي أي حد اسكي الله أبوتا يبل عولك أبوتا الله بلو أب مسويي الله بلو أب صلاة الله بلو أب مزمور الله بلو بزري أو زبله هاي فرحني بز سمعو دمسي هاي ساق كقصلي أنا كقصلي أنا مسكانا يحيزي بوتا مسو كتملسي خلو معنتي كتملسي خلو معنتي كتملسي خلو معنتي هاليلويا بزري أو زبله هاي فرحني اسكي زارب كل سب يزارب يزارب هاليلويا نقال حيزة بوتا مسوي أي حدكني بوتا مسوي يس اسك بزريو تزارب خادمي صلاة خادمي يس حجي تسلم دبنا خنطاتي خابيتك أي ساقيني كقسقسي أنا نقال حيزة بوتا مسوي أوش اسك بزريو يهدم له نبرته عكيبي يخيد له أجنغ زغنيك يلعن له تلعن بيسوس سنبله يا وشيكا بهدية فني بشيكا لا بساكايا تلعن كبيتي بيسوس تلعن كبسمعتي بيسوس
بيجا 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 تلعال بيسوسم تلعال بيسوسم تلعال بيسوسم تلعال كبيتي كيف تين بيسوسم اجي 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 بوش شكل فيها يس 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 تزارب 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 او يملس له نبوتاي بزريو زبله بز سمعو دمتي اسكي قبايا ايدو حاطا بيدو يعوج هاليلويا ساي منفس قدوس منفس قدوس منفس قدوس يلعال هجي هاليلويا كاب سمايات يلعال كاب مدري يلعال يا بشيكا تاشا باشا جا اي فرني يس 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 بفتصم لغاق بيسوسم لغاق بيسوسم سفراي لغاق باسم يسوس عوج بقيتا بيسوسم بقيتا بيسوسم بقيتا بيسوسم بقيتا بيسوسم هاليلويا اي حادقني بزريو اي فرحني بز سمعو دمتي اي ساقني ماني فريح زلو ماني ساقي زلو لومي يا بيتك عودك هوني حيل خوج يا بيتك برتع خوج يا بيتك اب حسابك برتع خوجي هاليلويا نغنمي دساقر حيل لايك زيابير نغنمي توصل برتع لايك زيابير هاليلويا جا بركة ديباش يا جابا ديباس بيسوس كريستوس اسكي بشم يسوس كبلو كابيتاي بلو زفرح نجار بلو زسنبد نجار بلو تلعال بيسوس بلو لغغ بيسوس تلعال باسم يسوس طلتي هدك بلو بيتي هدك بلو بيسوس بلو بيسوس أملاخك حيال أملاخي برازر أملاخي حيال أملاخي أملاخك أملاخ منافستيو أملاخكي أملاخ كبريو أملاخك أملاخ حيالاتيو أملاخكي نقوس نقستاتيو هاليلويا لومي تلاقيد هازوك فنوا أنا يريا له هاليلويا ديابلوس هازوك فنوايو بيسوس كريستوس واو أي كسرهني آمين نعخي كوغلو استسرحي أطوار أي كتكمني أي كسرهني أي كونن أي كتكمني أبصرا هيكو عدني هاليلويا ديابلوس زصاود مفنترا تبتك نسخا عملتك هاليلويا مفنترا تبتك اسخا عملتك نسخي عملتك نسخا هديمك هاليلويا مفنترا تبتك بيسوس كبغاري بطخ كبداوي بطخ كبمراي بطخ كبحساباتي بطخ اسكي تبتك بلو هاليلويا يسوس قويتايو سمك زيابير يبارخ امين ديو لومي كابزوتا خنوصف ولنا دمو تنسا لبي እንደገና ከይበልና አይንወጽኛ እስከ አሜን በሉ አሜን እስከ በሉ ሃሌሉያ ትንሲስ ወጽ በሉ በርቴስ ወጽ ኃይሌስ ወጽ ሃሌሉያ ስም እግዚአብሔር ይባረክ ስም እግዚአብሔር ይባረክ ስምዑ ዘህልቁ 23 أب قطعي سانسرسن كبزبل كلالله أب يعقوب أسمات أب إسرائيل تنقلا يلبون أي سرحني يكون إنكو يلبون اسكي يلبون بلو تنقلا يلبون بلو دقمتي يلبون بلو آمين دي أباخا تنقلا أي سرحني أباخا دقمتا أي سرحني أباخا سمي يسوس ترى يسرح هاليلويا كبرنك زيابير يخون كبرنا منفس قدوس يخون يسوس قويت يا آمين كبرنا እግዚአብሔር يخون سمعوني صباحتاي كخوني لي فصيمي አይጭነቅني بزعባ ዝበልዖን ዝሰትዮን تحلن تفلطي أملاخي عيني بركي لو هاتي قالاتن فاسي كله بأخايو زخوني أنا ناتكاي أنا أملاك إبراهيم أملاك إسحاق تمسكنكا أمانوئيل مسانا اللغة أملاك إبراهيم أملاك نا إسحاق أملاكنا يعقوب تمسكنكا
አማኑኤል ምሳና ኣለኻ ስምዑ ረእዩ ብዛዕባ ጽባሕ እዩ ዝመዝሙር ጽባሕታይ ክኸውን ኢለ ፈጺመ ኣይጭንቕኒ ብዛዕባ ዝበልዖን ዝሰትዮን ትሓልን ትፈልጥ ኢድ እግረይ ዓይኒ ብርከይ ቃላተይ ለውሃትን ፋሰይ ኩሉ ብኣኻዩ ዝኾነ ኣምላኸይ ናትካየ ኣነ ኣምላኽ አብርሃም ኣምላኽ ናይ ይስሐቅ ተመስገንካ አማኑኤል ምሳና ኣለኻ ሎምንታይ ክኸውን ኢለ ብፍጹም ኣይጭንቕኒ ብዛዕባ ዝበልዖን ዝሰትዮን ተሓልን ትፈልጥ ኣምላኸይ ዓይኒ ብርከይ ለውሃተይ ቃላት ንፋሰይ ኩሉ በኣኻ እንዲሁ ዝኾነ ኣምላኸይ ናትካየ ኣነ ኣምላኽ አብርሃም ኢየሱስ ጎይታ ይሃሌሉ እስከ ሓሳብ እንት ኮምታ ብሎ ጽባሕታይ ክኸውን ኢለ ፈጺመ ኣይጭንቕኒ ብዛዕባ ዝበልዖን ዝሰትዮን ተሓልን ትፈልጥ ኣምላኸይ ዓይኒ ብርከይ ለውሃተይ ቃላት ንፋሰይ ኩሉ ብኣኻ እንዲሁ ዝኾነ ኢየሱሰይ ናትካየ ኣነ ኣምላኽ ናይ ይስሐቅ ኣምላኽ አብርሃም ተመስገንካ አማኑኤል ምሳና ኣለኻ ጽባሕታይ ክኸውን ኢለ ኣይጭነቕን ንዓኻ ኣሚነ እግዚኣብሔር እስኻ እሙን ኣምላኽ ኢኻ ታሪኸይ ለዊጥካ ዋው حساب كل 70 عميته حساب نعم لخ يزاربه واو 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 اسك تاريخي لويتك انه بيتك تسمع تاريخ تغير مبر زتبغلو على مسكري كابتاتو اسك مسكر زخونه سب املاخ يرديني املاخ يحجزني يزبل هاليلويا كابتاتو እግዚአብሔር ዘላለማዊ እግዚአብሔር ዘላለማዊ እግዚአብሔር ዘላለማዊ እግዚአብሔር ዘላለማዊ እግዚአብሔር ዘላለማዊ ሰይ መንፈስ ቅዱስ ሰይ መንፈስ ቅዱስ ሰይ መንፈስ ቅዱስ ሰይ መንፈስ ቅዱስ እግዚአብሔር ዘላለማዊ ሰይ መንፈስ ቅዱስ እግዚአብሔር ዘላለማዊ መንፈስ ቅዱስ هيدك ما يحلى هيدك ما يحلى هيدك ما يحلى هيدك ما يحلى እግዚአብሔር عبيد እግዚአብሔር حياة እግዚአብሔር مفقري እግዚአብሔር حياة እግዚአብሔር ብርቱ እግዚአብሔር ኃያል እግዚአብሔር ብርቱ ዘይደክም ዘይሕለል ዘይደክም ዘይሕለል ዘምድኹም ኣምላኸይ ዘይደክም
ዘይሕልል ዘምልኾ ኣምላኸይ ዘይደክም ዘይሕልል እግዚአብሔር ዘላለማዊ እግዚአብሔር ዘላለማዊ እስኪ አምላኽና አምላኽ በሉ ሓንሳብ በዳኩም ሓፍ ኣቢልኩም ሃሌሉያ ታሪኽ ዝቕይር ኣምላኽ ኣብዚ ቦታ እዩ ናብራ ዝቕይር ኣምላኽ ሃሌሉያ ዘላለማዊ ኣይደክም ኣይሕልል ኣይደክም ኣይሕልል ክሕግዘኒ ዘይደክም ሃሌሉያ ከበርታዕኒ ዘይደክም እግዚአብሔር ዋላላላላ ኣይደክም ኣይሕልል ኣይደክም ኣይሕልል ኣይደክም ኣይሕልል ኣይደክም ኣይሕልል ፍጹም ዘይደክም ኣምላኽ ሃሌሉያ ኣይደክም ዘይደክም ኣይሕልል ኣይደክም ክረድኣኒ ዘይደክም ክሕግዘኒ ዘይደክም ክበርታዕኒ ዘይደክም እግዚአብሔር ክስሕበኒ ዘይደክም እግዚአብሔር ከውፀኒ ዘይደክም እግዚአብሔር ሃሌሉያ ኣይደክም ኣይሕልል ኣይደክም ኣይሕልል ኣይደክም ኣይሕልል ኣይደክም ኣይሕልል ኣይደክም ኣይደክም ኣይሕልል ኣይሕልል ኣይደክም ኣይሕልል እስኪ ዘይደክም ዘይደክም ዘይሕልል ዘይደክም ዘይሕልል ዘምልኾ ዘምልኾ ኣምላኽ ያ ኢየሱስ ጎይታዬ ሃሌሉያ ዘይሕልል ኦ ዘምልኾ ኣምላኸይ ዘይደክም ዘይሕልል ኣይደክም ኣይሕልል ኣይደክም ኣይሕልል ኣይደክም ኣይሕልል ዘመርተ ናይ እግዚአብሔር መንፈስ ዘህይል ናይ እግዚአብሔር መንፈስ በረገደ በሮሽ ፈራዳ ጋዛጋዳ ባራዳ ባራጋዲ ባጋዳማሽ ዘይደክም ኣምላኽ ዘይሕለል ኣምላኽ ሃሌሉያ ዘመርተ ዘህይል ኣምላኽ ኣምላኽ አብርሃም ኣምላኽ ይስሐቅ ኣምላኽ ያዕቆብ ሃሌሉያ ኣይደክም ኣይሕልል ኣይደክም ኣይሕልል ዘይደክም ዘይሕልል ዘይደክም ዘይሕልል ዘይደክም ዘይሕልል ዘይደክም ዘይሕልል ስምካ ይባረኽ ስምካ ይባረኽ ዋው እስኪ ንኣምላኽ ዕልልታ ጭብጨባ ሃሌሉያ ኣምላኸይ ዘይደክም ዘይሕልል ዘምልኾ ኣምላኸይ ዘይደክም ዘይሕልል ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ተሸኪምካኒ ኢኻ ብበደለ ዋው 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 ብኣበሳይ ርሖ ከለኹ ረዳእየይ ኮንካ ንዓይ ሓጊዝካኒ yes yes ደጊፍካኒ ሞገስ ኮንካኒ ናይ ምሕረት ዕዳውካ ተሸኪመናነ ኣብዚ ዘለኹ ባኻዮ ኢየሱስ መድሓኒ ኢየሱስ መድሓኒ ኢየሱስ መድሓኒ ተሸኪምካኒ ኢኻ ብበደለይ ብኣበሳይ ርሖ ከለኹ ረዳእየይ ኮንካ ንዓይ ደጊፍካኒ ሓጊዝካኒ መጎስ ኮንካኒ ናይ ምሕረት ዕዳውካ ተሸኪመናነ ኣብዚ ዘለኹ ባኻዩ ኢየሱስ መድሓኒ ኢየሱስ መድሓኒ ኢየሱስ መድሓኒ ኢየሱስ መድሓኒ ኢየሱስ መድሓኒ ክቡር ኣምላኽ ስምካ ይባረኽ ሃሌሉያ ኣምላኽ አብርሃም ስምካ ይባረኽ ስም እግዚአብሔር ይባረኽ አሜን ድዩ ገለገለ ሰብ ብፍጹም ኣይጽልይኒ ነይሩ ገለገለ ከዓ ሰዓት እዩ ዝጽልይ ገለገለ ሰብ ከዓ ክጽልይ ደሊ ግን ምጽላይ ይስእን
أو لما عنت جن أملاخ أب كل ملعلك جبري آمين دي أب كل أملاخ حجزوها قبلنا أب كل إجزابير دقفوها قبلنا اسكعويلكم إجزابير دقفيه يبلو إجزابير حجزيه يبلو إجزابير مسحي يبلو هاليلويا يسوع كريستوس قويتاي سم إجزابير يبارك هاليلويا أملاخ لو من عنا زخون دمس اللوامي نعنا زخون بركة هلو نعنا زخون تسفلو سب زعبا بزح نجار يجنغي سب زعبا بزح نجار حسبي أملاخ جن حليف تاي جبري يحسبي سمعون ريوه صباح تايك خويني لي فتيمي أيجنغني بزعبا زبلعون زستيون زحلين زفلتي إيد إجري عيني بركي لو هاتيك على تنفاسي كله بأغايو زغوني أملاخينات كاي أني أملاخ أبراهام أملاخ إسحاق تمسكنكا أمانويل مسانا اللغة أملاخ أبراهام مساناي أملاخ إسحاق مساناي آمين دي سمك زيابير يبارك اسكو تصبوك كمنا أملاخ دميق على التهبو هاليلويا يا صلوت زبل أرستي حيزنا نحن مهار ناي تمرتنا أرستي صلوت زبل أرستي حيزنا نحن مهار أملاخ كأخرد أناي كبرنا منفس قدوس يوم يسوع كويتاي آمين دي يسوع كويتاي صباحتاي كخويني لي فتيمي عيجنغني اسكهم بلو صباحتاي كخويني لي فتيمي عيجنغني صباحتاي كبصئي لي فتيمي عيجنغني اي تጨነቅ بزعبا صباح املاخ يزولو أبراهام إلو إجزابير أملاخ يحلي يلو إجزابير أملاخ يدنقصي آمين ديو كله أبيد إجزابير يزلو اسكاي جنغني بفوتسم بلو هاليلويا أملاخ مسانات سلزخونا يسوع مساناي صلوت زبل أرستي حيزنا خنم مهارينا أملاخ بعلو أرستي بخمرناي كم تنفلت كل جزء كلاتنا ناي صلوت تمكر لنا كلاتنا ناي صلوت لندل لنا بزعبا كابت مرتات كله نهر كوينو بزعبا فقرن بزعبا صلوتن كسبخ زخبده خويني يسمعنا بزعبا فقر كسبخ هزي خبيدي فقارك تكوني حتىك دنكا تكوني حتىك كل حتىك ام مدري يوردك سلازخونه كله بزعبا صلوت كسبخ كا كوميو كاب كل سبكتات نهريخمو بزعبا صلوتن بزعبا فقرن كسبخ كبيدي ويبزعبا فقرك تمهار كبيدي ولا تمهار كخردا كخبيدي سلازي تان مهار حاجه اسمه بغست كيرنا لوقاس مغي معرف 11 دقه مزامرت يسوع كريستوس كباتهم حدا مصيو بليس يسوع صلوت مهارنا يلو صلوت كابسبكم مهارو اي كالكن اذا مالت انتي مالتي صلوت مهارنا مالت كاب غون يزلو سباتكم مهارو اي كالكن كاب كهناتنا يهودا كاب كهناتنا يرسالم صلوتكم مهارو اي كالكن تقابوم سمهاركم وصلوت كاوم تمهاركو صلوت عود كغبرنا اي كالن سلازي سخاتاي غبرني صلوت مهارنا تقالتي اتبل معرف 11 لوقاس قبل على الحريخما كمتي يوحنس ندق مزامرتو صلوت سمهارم نسخا كان عنتي غبرنا صلوت مهارنا يفلطيوم نا يوحنس تمرت ناي صلوت يفلطيوم يوحنس ناي صلوت تمرت دوكترين الله صلوت يمهر نير يوحنس ندق مزامرتو صلوت يمهرم نيرو انتاي كوينو يسبزي انا زغر من ነገር انتاي كوينو ناي دق مزامرتي نا يوحنس صلوت سمهارو ወይ ድማ ትምርት ና ዮሐንስ ጸሎት ዘይተከተሎ አዚው በልህ ሰቢ ትምርት ኮለዎ ዝተቀመጠ ትምርት ለዎ ቅድም ሕጅ ዝተማሃረ ትምርት ለ አብ አጀንዳ ዝተቀመጠ ትምርት ለ ግን ነቲ ትምርት ና ዮሐንስ ናይ ሰብ ትምርቲ ኢሉ ገዲፎ ነቲ ሰብ ዝመስል ግን ሰብ ዘይኮነ ኢየሱስ ክርስቶስ እስኻ ማሃረን ባዕልኻ ጸሎት ኢሉ አሉ ቁም ትምርት ለው بعلي مسكرلو تايلو
ዮሐንስ ንደቀ መዛሙርቱ ትምህርት ናይ ጸሎት ምሂርዎም እዩ ንስኻ ከዓ ከምኡ ንዓና እንታይ ግበረና መሃረና ሕጂ ዮሐንስ ኣብ መጽሓፍ ቅዱስ ዘይተጻሕፈ ነገር እንታይ ዮሐንስ እንታይ ዓይነት ስታይል ናይ ጸሎት ትምህርት ምሂሩ ኣይተጻሕፈን ግን ብዛዕባ ጸሎት ምሂርዎም እዩ ደቀ መዛሙርቱ እንታይ ኢሎም ይጽልዩ ከም ዝነበሩ ኣይተጻሕፈን ናይ ዮሐንስ ትምህርት ናይ ጸሎት ንሕሪኹም ኣባ ይምህር ነይሩ ጥራይ ኣብ መጽሓፍ ቅዱስ ንሕር ሸልት ጌርኩሞ ይምህር ነይሩ ብዛዕባ ጸሎት ከም ዝመሃሮም ደቀ መዛሙርቱ ተነጊሩላ ግን እንታይ ከም ዝብል ትምህርቲ ኣይተጻሕፈን ኣብ መጽሓፍ ቅዱስ ተጻሒፉ ዘሎ ጸሎት ኢየሱስ ዝመሃሮ ጸሎት እዩ ባዕሉ ተኣምላኽ ወዲ ኣምላኽ ዝመሃሮ ጸሎት ኣብ መጽሓፍ ቅዱስ ተጻሒፉ ኣሎ ንሱ ከዓ መሃረና ምስ በልዎ ጸሎት ምሂርዎም ኣነ ክሪኦ ከለኹ እንታይ ኮይኑ ኢየሱስ ማዕረኹ እንድኡ ጨካን ኢየሱስ ጸሎት ዘይፈልጡ እንዳረኣዮም ከሎስ እንታይ ኮይኑ ባዕሉ ዘይምህሮም ጸሎት ኣታ ንዑስኪ ጸሎት ኣይትፈልጡን ኢኹም ኮፍ በሉ ተምሃሩ ንዑ ዘይበሎም እንታይ ኮይኑ ክሳብ ባዕሎም መጨም ዝሓትወሲ ኣምላኽ እንዲ ኣብ ልቢ ዘሎ እንድፈልጥ እንታይ ኮይኑ ባዕሉ ንዑስኪ ጸሎት ክምህረኩም ኢሎም ማዓንቲ ኢሉ ጸሎት ዘይምሃሮም ኢለ ይሓስብ ነይራነ ግን ኣብ ዕቤት ስለ ዝነበሩ ናይ ተምሃራይ መንፈስ ኣይነበሮምን ናይ ተምሃራይ መንፈስ የብሎምን ሰብ ባዕሉ መፂ መሃረኒ ክብለካን እስኪ ንዓ ተምሃር ክትብሎን ነንበይኒ ባዕሉ ጥራዝ ሒዙ ኣጀንዱ ሒዙ መፂ ንዓ መሃረኒ ክብለካ ከሎ ሰብን ባዕልኻ ንዓ ተምሃር ኢልካ ደው ኢልካ ክትፅውዖ ከለኻ መዓልቲ መዓልቲ ነንበይኒ ወላ ትምርዳእ ዝኣትዎ ወላ ትምግላእ ዝመፆ ወላ ተኣብኡ ዝኸይድ ዕቤት ነንበይኒ ስለዚ ድሌት ሒዙ መፂ ናይ ትምህርቲ ናይ ተምሃራይ መንፈስ ሒዙ መፂ ብብርቱዕ ትሕትና ይመፂኡ ኢየሱስ ክርስቶስ እስኪ መሃረኒ ርእሰይ ሓሊፈ ይበካ ኣለኹ ንዝኾነ ሰብ መሃረኒ ትብለኒ ኢኻ ስለዚ መጽሓፍ ቅዱስ ብዙሓት ነዚ ፈሊጥኩም መምሃራን ኣይትኾኑ ኢሉ ዋይ ትምህርቲ ሓደገኛ እዩ ኣብ ኣእምሮኻ እቲ ትምህርቲ ብትምህርቲ ዝወፅእ እምበር ብኢዳ እምበር ኣይወፅን ስለዚ ትምህርቲ ሓደገኛ ዝኸውን ነዚ ኣስተውዒሎም መፂኦም ቅድሚ ሕጂ ንፈልጦ ጸሎት ኣለና ግን እንታይ ንግበር ሕጂ እስኻ ነቲ ንፈልጦ ጸሎት ብናትካ ትምህርቲ ክትካእ እንታይ ግበረና ሓግዘና ምክንያቱ ኣብ ገለ ግዜ ናይ ኤልያስ ስታይል ዓይነት ኣጸላልያ ይፈልጡ ነይሮም እሞ ኢየሱስ ሓዊ ዶ ክንብል ይብሉ ካልእ ስታይል ጸሎት ትፈልጡ እዮም ክነጥፎም ዶ ክንቀትሎም ዶ ይብሉ ናይ ሓድሽ ኪዳን ዓይነት ኣጸላልያ ኣይፈልጡን እዮም ነይሮም ምስ ተሸገሩ ንኢየሱስ መፅኦም መምሃረና ኢሎም ኣብ መጨረሽታ ኣብ እግሪ ኢየሱስ ወዲቖም ኣሜን ዲ ብሽም ኢየሱስ ንሁላትና ኣብ እግሪ ኢየሱስ ንወድቀሉ ደገ ይከፈተልና እስከ ኣሜን ባበሉ ኣብ እግሪ ኢየሱስ ንወድቀሉ ደገ ይከፈተልና ኣሜን ዲ ኣብ እግሪ ኢየሱስ ራዕይልካ ትወድቀሉ ደገ ይከፈት ኣብ እግሪ ኢየሱስ ተቐርበሉ ደገ ይከፈት ኣሜን ዲ ሕጂ ኣነ ሬድ ኣለኹ ንሕና ሬድ ኣለና ኢሎም ተኣኪቦም መፅኦም ጸሎት መሃረና ኢሎም እሱ ዝመሃሮም ጸሎት ክንርኢና ቀፂልና ግን ብዙሕ ዓይነት ኣጸላልያ መጽሓፍ ቅዱስ ክትረኽቡ ትኽእሉ ኢኹም ናይ ኤልያስ ኣብ ብሉይ ኪዳን ክትረኽቡ ትኽእሉ ኢኹም ዝተፈላለየ ዓይነት ጸሎት ክትረኽቡ ትኽእሉ ኢኹም ኢየሱስ ዝመሃሮ ጸሎት ግን ዝተፈለየ ጸሎት እዩ ቀጥታ ናብ ሰማይ ዝወስድ ጸሎት እዩ እሺ ናይ ኢየሱስ ትምህርቲ ጸሎት ናይ ኢየሱስ ትምህርቲ ጸሎት ሉቃስ ወንጌል ምዕራፍ 11 ተሓደ እንታይ ትብል ክጅምር ኮላ ንስኻትኩም ክትጽልዩ ከለኹም ንስኻትኩም ኣብ ቁጽሪ 2 ተራእይዋ ኢኹም ንስኻትኩም ክትጽልዩ ከለኹም ክትጽልዩ ክትሓስቡ ከለኹም ኣይኮነን ወይ ድማ ምናልባት እንድሕር ጸሊኹም ኣይኮነን እንታይ ዳ ክትጽልዩ ከለኹም ጸሎት ከም ዘይቋረጽ ገይሩ ዝነግሮም ደሎ ክትጽልዩ ከለኹም ከምዚ ኢልኩም ጸልዩ ምናልባት እንድሕር ጸሎት ደስ ኢልኩም ምናልባት እንድሕር ናይ ጸሎት መንፈስ መጺኩም ምናልባት እንድሕር ሎም ክጽልዩ ኢልኩም ፕሮግራም ጌርኩም ኣይኮነን እንታይ ዳ ክትጽልይ ከለኻ ከምዚ ኢልካ ጸልይ ኢሎም ጸሎት እንታይ ይብሉን ኢሎም ምቁራጽ ይብሉን ጸሎት ኩሉ ግዜ ክትጽልዩ ከለኹም ከምዚ ኢልኩም ጸልዩ እታ ክትጽልዩ ከለኹም ትብል ኣዝያ ኣብ ውሽጣ መልእኽቲ ኣለዋ ክትጽልይ ከለኻ መዓስ ጽባሕ ሎሚ ምሸት ነው ሕጂ እምበር
كتصلي خلاها خمزيل كتصلي كتصلي خلاها خمزيل كتصلي انت قايلو كتصليو خلاهم نسخاتكم كمزيلكم تصليو من البات اندهر تصليهم አይኮነን ምናልባት ናይ 7 መዓልቲ ድራይ ፋስቲን ጾም ጸሎት እንድሕር ወሲድኩም አይኮነን ምናልባት 3 መዓልቲ ኣብ ገዛኹም እንድሕር ተዓጺኹም አይኮነን እንታይ ዳ ክትጽልዩ ከለኹም ኩሉ ግዜ ከምዚልኩም ጸልዩ ኣብ ሰማይ ትነብር ኣቦና ቀዳመይ ታይልዎ ኣብ ሰማይ ትነብር ኣቦና ስምካ ይቀደስ ኢልኩም ጀምሩ ኢልዎም ታ ፖይንትና ክሪያ ድሕር كل جزء ختصليه خلهم أب سماء يتنبر أبونا سم كاي قدس يلو أبوم أبي كم زنبر سفرنا أبوم نجيروهم واي أب صلاتهم مدنجار متان كيف تر أبي كم زل أملاخ أبي كم زنبر من قست أملاخ أبي كم زلو زي فلت سبتاي ليزلي سلزي كتصلي خلها حجي إجزابير أبوي إلك تصلي هذا كريستيان معاصي تصلي هذا كريستيان معاصي هذا كريستيان مستخمه وي مسودقه مسحممه نونا جنا كله مريت سلام كله مريت دحان كله كي حممك خلها كي ودقك خلها سلازي تتقسم تلكم كتصلي خلهم تبل كي ودقكم كلهم شجر كي قطمك خله تصلي دخنت نباها كي عطوا خله تصلي حمام أباها خي عطوا خلة تصلي جنكت نباها خيمة خلة تصلي مسمى يكون كان كسقوت تصلي كيمة خلة سلام كل مريت نعم لا تصلي كله دهان كله كله تصبق كله تصلي كريستيان أب سلام كزيد تصلي وقع مسكونه كل سبي تصلي مستر عايز هنا نقر كل سبي زرب كل سبي نبأ كل سب كاي تصلي كل سم مسترعية بقى حجرة من البعض كم زك خوني يبل قال نقول مسترعية أب سلام كل نقول جن ناي كريستيان طول السعيد في اللد حجي كتسلين ده كين كايل وصحف قدس كله كزي تصلي صلوت كا أي قارت تلازي أب كايل وصحفتي كي باتحكم تصلي هذا هوي هذا كزي خمسة على المجمع تبغي تهزم كله أنا يفلتني أصوم طولتني أتي ونا يفلتني جن شو طيب لني هذا جزء أسكم زقاتي من نيلو أزي أبي مسكرنا ده صوم طولتن كوست ديله سلسة معلتا بقى تعزيله كاتو خلو بقى نعرفتو نسرح وقال له لا عزيزه بقى سلسة معلتي خاتو صنع أتله حمش عن الرخبيلو شاويلو موبايل عزيزه صوم طولتن جميله أتيو نجوس عشر شجميرو يصلي يزمر قال أملاخ ينبب يسلاسل ساعات حدا خوين لك ساعات حدا مسكونه كله ودي له وأنت خجبر لي سلسة معلت ده أنت خجبر سلسة معلت ملو أنت سب شو عطم معلت دبسي جاجي يزول ليله وصيل ساعات حدا نجوه وصيه نبعرق تيم مسكونه تايدا ودي أنت خجبر سلسة معلتي صلي زميرة أسرع سيلك على بيبة أبي كحلف وسلسة سمعت بقوله فرق مع الباقيناتو زميرو صلي نسلسة سمعتك يا أوي جاب سمعته ساعات حدا زبزب نبل مسيهم هيتا سوي لمن ما يكون نزي حسوتي زم شو حتى معلتي 10 حدا معلتي 4 معلت زبدلو حسوتي أنت يقبر أويله أنت يتقبر أنا أجري قصني يا ما خلنا وزح السبع شو عطوا معلكم تعاتيهم أبحنتم معلكم زوجهم وهلا سوق ما أيدون الصني شو عطوا معلتي مشاءت مسوات حنتم معلت غيره شو عطوا معلت آلية لو 500 يبل صحيح ولا عدا هو ينصح شو عطلني مش الله لقح أما تس شو عطلني صحيح الله بزيا أيرني جين حدا لنا الله سلسة معلت تاي جبرو أنت تقبر سلسة معلت تعطيها بين خب جزا أملاك كأسايز دله أو أبين خمس رقبك أكتر على الليل الأملاك ملو معلتي على الكل وكم سيد لي جين تمرتنا يتصرف عند حد يقول السب زيدهم مسأتوي ود توكيسو تاي قبرجي
ትዝ ኢሎም ማዕረክቱ ናብ ዕረክቱ ይከይድ ኢላ ዕረክቱ ወፂ ኢየሱስ ክርስቶስ ግን 40 መዓልቲ ጾም ጸሎትን ክወስድ ከሎ ኣብ መበል 40 መዓልቲ ጠመየ ይዝብል ወላ ጥሜት ከማን ኣይዘክሮን ምክንያቱ ኢየሱስ ክርስቶስ ከኣቱ ከሎ ናብ ጸሎት ብድኻም ኣይኮን ኣትዩ ብብርታዕ ኣትዩ ኣብ ዮርዳኖስ ከኣቱ ከሎ ሓይሊ ተቐቢሉ ድምፂ ቦ ተቐቢሉ ብኡ ሰሙር ክፍትወደይ እዚዩ ተባሂሉ ማሕተም ተገይርሉ መንፈስ ቅዱስ ኣብ ልዕሊኡ ዓሊብዎ እዩ ናብ በረኻ ኸይዱ ጾም ጸሎትን ወሲዱ ሰብ ሕጂ ሰማያት ሽግጥግጥ ምስ በሎ ምስ ደኸመ ጾም ጸሎትን ከኣትዩ ኢሉ ጎዚ ይሕባእ ኣብኡ ኸ ይሰጎ ሰይጣን ኣብዚ ይመጽእ ይኸይድ ዕንክሪል ዝብል ሕጂ ብድኻም ጾም ጸሎት ናይ እቶኒ ብብርታዕ ኢኻ ትኣቱ እንድሕር ደኺምካ ደኣ ምስ ኣብ ዝኽንጽልየልካ እምበር ኢዳን ቡርያ ተድልየልካ ኩ እንድሕር ደኺምካ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኣሜን ስም እግዚአብሔር ይባረኽ ናይ ገለገለ ሰብ ከኣኒ ፍሉይ እዩ ማዓት ድራማ እኮ እዩ ዘሎ ኣብ ጸሎት ክልተ ሰሙን ጾም ጸሎትን ኣውጅሎ ቸርች ስኻ ናይ በይኑ 3 መዓልቲ ኣብ ገዙ ጾም ጸሎትን ይውጅ ሕጂ ምርዳእ ናይ ጸሎት ክህልወካ ኣለዎ ማለት እዩ ትምህርቲ ናይ ጸሎት ክህልወካ ኣለዎ ንጹር ዝኾነ ትምህርቲ ናይ ጸሎት ክህልወካ ኣለዎ መዓስ ትጽልይ እንታይ ኢልካ ትጽልይ እዚ ንጹር ዝኾነ ምርዳእ ክህልወካ ኣለዎ ኦኬ ኣውጅ ከይርካ 7 መዓልቲ ጽቡቕ እዩ ግን እንታይ ኢልካ ኢኻ ጽላው እንታይ ኢልካ ይበሃል እዩ ኣሜን ዲ ክብሪ ንእግዚአብሔር ይኹን ክብሪ ንመንፈስ ቅዱስ ንበይኑ ይኹን እዚ ሰብ እዚ መሃረና ኢሎም ናብኡ ምስ መፁ ሓደ ነገር ይተዓዚቡ ኢየሱስ ክርስቶስ ኣብኦም ናይ ተመሃራይ መንፈስ ሒዞም ናብኡ ቀሪቦም ናይ ተመሃራይ መንፈስ ሒዝካ ናብ ጎይታ መቕረብ ናይ ተመሃራይ መንፈስ ሒዝካ ናብ ጎይታ መቕረብ ድሕሪኡ ትምህርቲ ከምዚ ዝኸውን ሰብ መሃረኒ ምስ በለካ ክትመሃሮ ከለኻን ወይ ድማ ናዓተመሃር ኢልካ ክትምፅእ ከለኻ ነንበይኒ እቲ ፍቓድ ኣለዎ እቲ ከኣኒ ብናትካ ፍቓድ ኢኻ ትመሃሮ ዘለኻ ብናትካ ጎስጋስ ብናትካ ቀስቃስ ኢኻ ትመሃሮ ዘለኻ እቲ ግን ብገዛእ ርእሱ ይመፅእ ስለ ዘሎ እቲ ድወስዶ ይበዝሕ ስለዚ ናብ ኣምላኽ ክትመፅእ ከለኻ እውን ወላ እውን ናብ ቤት ኣምላኽ ክትመፅእ ከለኻ ብብርቱዕ ዝኾነ ናይ ትምህርቲ መንፈስ ናይ ተመሃራይ መንፈስ ببرتع زخوان هاي تمهاراي منفس اتزخبدا يفلت يزبل سب كتمهره ولا خاي يفلت ايه قالني دحري بالكوين سب حدش نقدر قبل كلني يا قوام الله كابسوون حدش نقدر قبل كلني مناتو قالني بلالو ما تصيم نوي حامد كو صلي ممكن مهارنا صلوت نا يسوع صلوت مسرعيو مولو ليتي يصلي ناتم صلوت نترعيو حانت دقيقه سلازي كم نات كمتان كتصلي مهارنا إلهم نبي يسوع قريبهم سلازي مهارني إذا زمت سبن نعت مهاري الكعب حقيقة تمتوم سبن في اللي علوم زوج كل سوات زيب صحفهم يخم مهارني إذا زمت نعت مهاري الكعب حقيقة تسوع سبن يفلاليه كجلجلي أنا إذا زجلجل سبن نع أجلجل بجاخة الكعب تدفع سبن نن بينهم سلازي من الله زل أخنا زبل دمس مسمعه أنت جيري له مصحف قدس أنا الله هو يلو إدافع بيله نعيل أخن هجي أنا الله ناطع الله أنا سرحي بالليل هجي أم ريدي له دلوي أنا أخ الله أخك أنا خقل دلوي ريدي مسبلة أملاخ العلو هو دمت سامعي له من الله هجي من داخل أخينا قبل مسمعه أنا الله يلو حافله سلازي حافي لستنسأسبن بعلاقة حفا بك تتسأسبني فلا لي آمين دي لذي بعلو حفا بالمنفس أملاخ أنا غمهاري أنا خقلقلي زبل حيلي نبانا يمتسا آمين دي يسوس كريستوس قويتاي سمك زيابيري بارخ أنا الله نعي لأخني مبال أملاخوي بحريو أملاخ كسع مهارني أردعني زي بالكاس سق قبل يخلي هاليلويا إيشي تخليت تمرت تعرف قصر خلته دلار أيوة يخم لوكاس 10 حدا قصر خلته እግዚአብሔር أبو إلكم صليوا أب سماي تنبر أبونا
إلكم صليوا እግዚአብሔር አቦ እንታይ ዓይነት አቦ እዩ ቅድም ክፍታሐልካ አለው ማለት ጸሎት ካንተ ክርዳካ ኮይኑ እግዚአብሔር አቦ እንታይ ዓይነት አቦ እዩ ኢልኩም ጻፉ እግዚአብሔር አቦ እንታይ ዓይነት አቦ እዩ ከመይ ዝበለ አቦ እዩ አምላኽ አቦ ምዃኑ ክትፈልጡ ኣለኩም እዩ ዝብል አምላኽ ቅድም አቦ ምዃኑ ክትፈልጡ ኣለኩም እግዚአብሔር ከም አቦኻ ጌርካ ምርዳእን ምእማንን ከድሌካ ይብሎም ኣሎ መጀመርታ ክጽልዩ ከለኹም እግዚአብሔር አምላኽ አቦ ምዃኑ ንእግዚአብሔር አምላኽ ከም አቦኹም ጌርኩም ክትቀበልዎን ክትአምንዎን ክትርድዎም ኣለኩም እሺ እግዚአብሔር አምላኽ እንታይ ዓይነት አቦ ኢልኩም ጽሓፍኩም ሸውዓተ ዓይነት ነገራት ክርኢና ሸውዓተ ሓሳባት ክርኢና ባ ቅልጥፍ ኢልና እግዚአብሔር አምላኽ እንታይ ዓይነት አቦ እዩ ቁጥር 1 ናይ ኩሉ ምንጪ አቦ እዩ አመንጫዊ አቦ እዩ ናይ ኩሉ ምንጪ አቦ እዩ ናይ ገንዘብ ምንጪ ናይ ጥዕና ምንጪ ናይ በረኸት ምንጪ ናይ ሰላም ምንጪ ናይ ዕረፍቲ ምንጪ ሁሉ አቦ እዩ እግዚአብሔር አቦ እዩ ቁጥር 1 ናይ ኩሉ ምንጪ እግዚአብሔር አቦ እዩ አመንጫዊ አፍላቂ እግዚአብሔር አፍላቂ ማለት አመንጫዊ አይን ማይ ማለት እዩ እግዚአብሔር አይን ማይ ናይ ኩሉ እዩ አፈልፋሊ እግዚአብሔር አመንጫዊ እግዚአብሔር ናይ ኩሉ ኣብ ህይወትና ዘሎ ኣብ ምድሪ ዘሎ ምንጩ እግዚአብሔር እዩ እሺ ካልአይ ናይ ቀረባ ዘመድ እዩ ናይ ቀረባ ቤተሰብ እዩ እግዚአብሔር ንዓና እግዚአብሔር ናይ ቀረባ ዘመድ ማለት ናይ ቀረባ ተሓታቲ ብዛዕባይ እግዚአብሔር እዩ ኣብ ናይ ሓደጋ ግዜ ተሓታተይ እግዚአብሔር እዩ ኣብ ናይ ሰላም ግዜ ተሓታተይ እግዚአብሔር እዩ ቀረባ ዘመደይ እግዚአብሔር እዩ እግዚአብሔር ናይ ቀረባ ዘመደይ እዩ أقدم زدودلو أقدم زحطو أقدم زرخبو إخزيابير أملاخي إيشي سالساي فكر أبوي سالساي أبو فقريو يوحنا سالسا خم تفلتو هلاتنا خم تفلتو نعلم زفقر له مخنيات نعلم زفتو له مخنيات كسع ودو زهب كسع ودو يسوع كريستوس نام مدرز الإخ نعلم كسع كندزي أفكار يبل إخزيابير أملاخ فكر أبوي يوحنا 3:16 قدام يوحنا 4:16 يوحنا 3:16 قدام يوحنا 4:16 ايش رابعي ناي بيتسب جماريو እግዚአብሔር አቦ ናይ ኩሉ ቤተሰብ ጀማሪው እግዚአብሔር አቦ ናይ ኩሉ ቤተሰብ ጀማሪው ልክ ሰባይ አብገዛ ጀማሪ አማህዳሪ ኹም ዝኾነ እግዚአብሔር አቦ ድማ ናይ ኩሉ ቤተሰብ ጀማሪው ሓምሻይ መጋቢ እግዚአብሔር መምህር እግዚአብሔር ማቴዎስ 4:4 ሰብ መግብን በጌራን ጥራይ ኮነን ዝነብር እንታይ ዳ በቃል እግዚአብሔር ይዝነብር ሰቢሉ ስለዚህ እግዚአብሔር አምላክ መጋቢ ዝምግበሉ መንገድ ደኻ ቃል አምላክ ይምግብ እሺ እግዚአብሔር ሐላዊው ነበር ሻርሻይ እግዚአብሔር ሐላዊው መዝሙር 91:11 በሁሉ መንገድ ደኻ ሕልውኻ መላእክቱ ክእዝዘልካ እዩ እግዚአብሔር አምላክ ሐላዊው መበልሻውዓይ እግዚአብሔር አምላክ ደጋፊ እዩ እግዚአብሔር አምላክ ደጋፊ ዘፍጥረት 2:18 ናአዳም ደጋፊት ከም ዝሃቦ ደገፍ ከም ዘድልየ ፈሊጡ ደገፍ ከም ዝሃቦ ኢሳይያስ 41:10 ኢሳይያስ 41:10 እግዚአብሔር አምላክ ሐላዊ እዩ እግዚአብሔር አምላክ ደጋፊ እዩ ኢሳይያስ 41:10 كاب 10 خنبوبه مساخا ايمو ايتفرح انا مساخا ايمو ايتشبل كبرت عكا كرد عكا بيمانيتي ايد صدقايون كدغفكاي انه اتوم اباخا زنورو كلهم كنورو كحافرون يوم مصارتها دما كم زينبر كخون يوم كطفو يوم انا يمانيتي ايد كا كحز ايتفرح كدغفكاي እግዚአብሔር አምላክ ደጋፊ እዩ ይዛ ቁጥር 7 እግዚአብሔር አምላክ ደጋፊ እዩ أنا نيمانيتي إيدكا كحز أي تفرح كدقفك كأي زبل إخزيابير أملاك كأي مو نتوم زوالا دورخا كتدليوم أي كترخبو من كأيخا التوم زواجوها دما كنتو كم جل زينبورون كهونو يوم إخزيابير أملاك إخزيابير أملاك حلاويو تيس أنا حدنا 10 إخزيابير أملاك دقافيو زي فقرة كلتا 10 شمونتا إساياس 4 حدنا 10 እግዚአብሔር አምላክ ሰናዩ እግዚአብሔር አምላክ ሰናዩ እሺ እንቀጽል ለኻላይ ካለይቲ እግዚአብሔር አምላክ እንታይ ዓይነት አቦ እዩ
እግዚአብሔር አምላኽ ናይ ብርሃናት አቦ እዩ እግዚአብሔር አምላኽ ናይ ብርሃናት አቦ እዩ ናይ ብርሃናት አቦ እዩ ያዕቆብ 1:16-17 እግዚአብሔር አምላኽ ናይ ብርሃናት አቦ ያዕቆብ 1:16-17 አቶ ፍቅራት ኣይትስሓቱ 17 ጽቡቕ ውህበትን ሙሉእ ውህበትን ካብ ላዕሊ እዩ ካብቲ ለውጥ ወይስ ምላስ ጠላሎት ዘይብሉ ካብ ብርሃናት ካብ አቦ ብርሃናት እዩ ዝወርድ እቲ ለውጪ ወይስ ምላስ ጠላሎት ዘይብሉ አቦ ብርሃናት እዩ ዝወርድ ካብ እግዚአብሔር እዩ ዝወርድ ብርሃን ዘበለ ሁሉ ናይ አምላኺ ናይ ኩሉ ብርሃናት አቦ እዩ ካልኣይ ናይ ክብሪ አቦ እዩ እግዚአብሔር ኤፌሶን 1:17 አምላኽና አምላኽ ክብሪ እዩ አምላኽና አምላኽ ክብሪ ናይ ክብሪ አቦ እዩ ኤፌሶን 1:17 አምላኽ ቁጥር 17 አምላኽ ጎይታና ኢየሱስ ክርስቶስ አቦ ክብሪ ብፍልጠቱ መንፈስ ጥበብን መንፈስ ምግላጽን ምእንቲ ክህበኩም 18 እሞ አዒንቲ ልበናኹም በሪሁ ተስፋ ጽውዑ እንታይ ምዃኑ ሃብቲ ርስቲ ክብሩ ኣብ ቅዱሳን እንታይ ምዃኑ ክትፈልጡ እጽልየልኩም ኣለኹ ሃብቲ ርስቲ ክብሪ ናይ አምላኽ እንታይ ምዃኑ ኣብ ቅዱሳን ምእንቲ ክትፈልጡ እጽልየልኩም ኣለኹ ናይ ኩሉ ክብሪ አቦ እግዚአብሔር እዩ ክብሪ ዘበለ ተዳሃልዩ አቦ እግዚአብሔር እዩ ናይ መናፍስቲ አቦ እዩ ሳልሳይ ናይ መናፍስቲ አቦ እዩ እግዚአብሔር አምላኽ አቦ መናፍስቲ ዕብራውያን 12:9 ኣብ ርእሲ እዚ እውን ዝቆጽና አቦታት ስጋና ኣብ ዝነበሩ እሞ ካብ ናሓፍሮም ብህይወት ምእንቲ ክነብርሲ እቲ አቦ መናፍስቲ ኣዝና ክንእዘዞ ኣይግባእን እዩ እግዚአብሔር አምላኽና አቦ መናፍስቲ ሳልሳይ ራብዓይ ናይ መጨረሽታ እግዚአብሔር አምላኽ ናይ ኩሉ አቦ እዩ እግዚአብሔር አምላኽ ናይ ኩሉ አቦ እዩ አቦ ሁሉ እዩ እግዚአብሔር ኤፌሶን 4:6 ቁጥር 6 እትልዑል ኩሉን ብኩሉን ኣብ ኩሉ ዘሎ ሓደ አምላኽ አቦ ሁሉን ንሱ እዩ እትልዑል ኩሉን ኣብ ኩሉን ዘሎ ሓደ አምላኽን አቦ ሁሉን ንሱ እዩ እግዚአብሔር አምላኽ አቦ ሁሉ እዩ እግዚአብሔር አምላኽ አቦ ሁሉ እዩ እሺ ኢየሱስ ጎይታይ እስከ ሁሉም ዓዊልኩም እግዚአብሔር አምላኽ አቦ ሁሉ ይበሉ እግዚአብሔር አምላኽ አቦ ሁሉ ይበሉ እሺ ካልአይቲ ንሪኣ ኣብ ቁጥሪ ኣብታ ቁጥሪ 3 ሉቃስ 11 ኣብታ ቁጥሪ 2 ፍቃድ አምላኽ እንታይ ምዃኑ ክትፈልጡ እያ ትብል ኣብ ሰማይ ትነብር ኣቦና ፍቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ኣብ ምድሪ ይኹን እትብል ታ ፍቃድ አምላኽ ክትፈልጡ ኣለኩም አምላኽ ብዛዕባኹም እንታይ ዝደሊ ዘሎ ክትፈልጡ ኣለኩም እግዚአብሔር እንታይ ዓይነት እንታይ ከም ዝደሊ ክትፈልጡ እግዚአብሔር እንታይ ከም ዝደሊ ክትፈልጡ እግዚአብሔር እንታይ ከም ዝደሊ ክትፈልጡ ናትካ ድሌት ጥራይ ምፍላጥ እኹል ኣይኮነን እግዚአብሔር እንታይ ከም ዝደሊ ክትፈልጥ ኮለኻን ናትካ ድሌት ጥራይ ናብ አምላኽ ሒዝካ መቕራብ እኹል ኣይኮነን ኢየሱስ ጎይታይ እግዚአብሔር እንታይ ከም ዝደሊ ክትፈልጥ ከም ዘለካ እዩ ፍቃድ አምላኽ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ኣብ ምድሪ ይኹን ማለት ኣብ ሰማይ እንታይ ዓይነት ፍቃድ እዩ ዘሎ ኣብ ምድሪ ከ እንታይ ዓይነት ፍቃድ ኣሎ ሽዑነት ናይ ሰማይ ብሂካ ከተምጾ ጸልይ ይብላ ኣሎ ናትካ ፍቃድ ጥራይ ምፍላጥ ናትካ ድሌት ጥራይ ምፍላጥ እኹል ኣይኮነን ናይ እግዚአብሔር አምላኽ ፍቃድ ናይ እግዚአብሔር አምላኽ ድሌት ክትፈልጥ ኣዝዩ ኣገዳሲ እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሃና ውላድ ደልያ ኣብ ጽልየል ዝነበረት ግዜ ሃና ውላድ ደልያ ኣብ ጽልየል ዝነበረት ግዜ ኩሉ ግዜ ትጽሊ ግን ምስ ጎረቤታ ምስ ሓፍታ ተፋኻኽር ዝነበረት ግዜ ይበዝሕ ኣብ ገለ ግዜ ግን ኣብ ቤት መቅደስ ከይዳ ኣብ ጽልየሉ ዝነበረት ግዜ አምላኽ ሓደ ነገር ምሂርዋ ናይ አምላኽ ድሌት ፈሊጣ ናይ አምላኽ ባህጊ ፈሊጣ ነቲ ቤት አምላኽ ምስ ረኣየቶ ነቲ ናይ አምላኽ ገዛ ምስ ረኣየቶ ነቲ ቤት መቅደስ ምስ ረኣየቶ ኣገልጋሊ ይብሉን ኦኬ ንዓይ ውላድ ተይብካኒ ኣብዚ ቤት ጎድፌ ንዓኻ ኾነካ እዩ ዝብል ምርዳእ ሓሳብ ፍቃድ አምላኽ ምስ ፈለጠት አምላኽ በቲ ፍቃዱ ገይሩ ውላድ ሂብዋ አሜን ድዩ بشيم يسوع كريستوس فقد أملاك نفلت أولو دقة يكفت آمين ديو فقد أملاك فريتنا نصلي الله في دقة بحيلي يكفت اسكي يكفت بلو بيسوع سم فقد أملاك نفلت أولو دقة يكفت بلو بيسوع كريستوس سم أبيتنا فقد أملاك يجلس هاليلويا اسكي نايك زيابير فقد بلو أبيته يكفت بلو كل سبب فقادي يزدلي كل سبب بدليتي يصلي جن بدليت أملاك ترديها لب أملاك ترديها حسب أملاك ترديها كتصلي خلقها خالق نجري هنا
ቤት መቅደስ ኣብ ጽልዮ ዝነበረት ግዜ ቤት መቅደስ ሰብ የብሉን ኣሎ ካህን ኤሊ ዝበሃል ግን ኣሪጊዩ ንስኻ ጽሊ መጽያ እሱ ከዓ ካህን ኮይኑ ኣቋርጺ ይብላ ለካ እዚ ቤት ኣምላኽ ቤት ሰብ የብሉን ኢላ ንስኻ መሃበኒ ነዚ ሰብ ዝመተካታ ኾነከይ ኣብ ቤት ኣምላኽ ምስ ቀደት ፍቓድ ኣምላኽ ፈሊጣ ፍቓድ ኣምላኽ እንታይ ምዃኑ ብዘመን ኤሊ ከዓ ቃል ኣምላኽ ውሒዱ ነበረ ራእይ ውሒዱ ነበረ ይብል ነቲ ራእይ ዘምጽእ ነቲ ራእይ ዝትክእ ናይ ኣምላኽ ፍቓድ ምስ ፈለጠቶ ኣምላኽ ንዕኡ ሂብዋ ምስጢር ተገሊጽላ ስለዚ ፍቓድ ኣምላኽ ፈሊጥካ ክጽሊ ኾለኻ ድሌትካ ጥራይ ፈሊጥካ ክጽሊ ኾለኻ ነንበይኒ ሽዑ ሰብ ሰሓት ናቱ ድሌት ሒዙ ናብ ኣምላኽ ይቐርብ ኣብ ልዕሊኻ ኣምላኽ እንታይ ድሌት ኣለዎ ክትፈልጥ ክትግደድ ኢኻ ማለት ፍቓዱ እንታይ እዩ ኣምላኽ ኣብ ልዕሊኻ ብዛዕባ ትጽልዮ ዘለኻ ኣርእስቲ ኣምላኽ እንታይ እዩ ፍቓዱ ብዛዕባ ተሓስቦ ዘለኻ ሓሳብ ኣምላኽ እንታይ እዩ ፍቓዱ ኩሉ ኣብ ግዜ ኣምላኽ ክኸውን ጽቡቕ ስለ ዝኾነ ኣሜን ዲ ስለዚ ፍቓድ ኣምላኽ ንፈልጠሉ ሰማያት ብሃይሊ ይከፈት ኣሜን ዲ ፍቓድ ኣምላኽ ንኸይንፈልጥ ዝኽልክል ዘበለ ኩሉ በኢየሱስ ስም ይፍረስ እስኪ ይፍረስ በል በኢየሱስ ስም ካብ ፍቓድ ኣምላኽ ዘውፀኒ ይፍረስ በሎ ዝኽልክለኒ ይፍረስ በሎ ዝዓግተኒ ይፍረስ በሎ ኣሜን ኢየሱስ ክርስቶስ ጐይታ እዩ ስም እግዚአብሔር ይባረኽ ስለዚ ሽዑ ድሌትካን ድሌት ኣምላኽን ክመሓላለፍ ከሎ ምድንጓ ይፍጠር ሓሳብካን ሓሳብ ኣምላኽን ክመሓላለፍ ከሎ ምድንጓ ይፍጠር ንኣምላኽ ወይ ትቕልጥፎ ወይ ትድንግዮ ስለዚ ንኣምላኽ ከይትድንግዮ ከይትቕልጥፎ ከዓ ንስኻታ ክትኮን ኣለካ ኣብ ቦታኻ ክትኮን ኣለካ ኢየሱስ ክርስቶስ ጐይታ እዩ ስም እግዚኣብሔር ቆሎሴ 1:9 ቆሎሴ 1:9 በቲ ፍልጠት ፍቓዱ ትብል ቃል ኣላ ኣብኡ ከምቲ ኤጳፍራስ ዝመሃረኩም ጳውሎስ ከምኡ ይብሎም ኣሎ ካብታ ሰማዕናላ መዓልቲ ጀሚርና በቲ ፍልጠት ፍቓዱ ብኩሉ መንፈሳዊ ጥበብን ኣእምሮን ክመልኣኩ ምእንታኹም ጸሎትን ልማኖን ኣየብኮርናን በን በቲ ፍልጠት ፍቓዱ ብፍልጠት ፍቓድኩም ኣይኮነን ብድሌትኩም ኣይኮነን ብናይ እግዚኣብሔር ኣምላኽ ፍልጠት ክመልኣኩም ኩሉ ግዜ ኣብ ጸሎት ኣለና ስለዚ ጸሎትካ ፍቓድ ኣምላኽን ፍቓድካን ደስመረ ክኸውን ናይ ግድን እዩ ኢየሱስ ክርስቶስ ጐይታ እዩ ልክዕ ሰብኣይ ንሰበይቲ ደስ ዝብላ ነገር እንተዘይፈሊጥዎ ወይ ድማ ሰበይቲ ንሰብኣይ እንታይ ደስ ከም ዝብላ እንተዘይፈሊጡ ኩሉ ግዜ ክጨቃጨቁ እዮም ዝነብሩ ኩሉ ግዜ ዓደስ ንሕር ዘይፈቱ ኮይኑ እሳ ዓደስ ንሕር ገያትሉ ይሓርቕ ኩሉ ግዜ ይሓርቕ ኩሉ ግዜ ይባዛ ኩሉ ግዜ ይጨቃጨቃ ስለዚ እግዚአብሔር ኣቦ ከኣኒ ንስኻ ክትገብሮ ዘለካ ነገር እንድሕር ደይገበርካ ኣባ ይምልስን እዩ ስለዚ ሰበይቲ ንሰብኣይ ከም ተጽንዖ ሰብኣይ ንሰበይቲ ከም ዘጽንዓ እስኻ ንእግዚአብሔር ኣምላኽ ኣጽንዓዮ ኣምላኽ ቃንዓኻ ድሮ ይፈልጠካ እዩ ኣሜን ድዩ ናይ በዓልቲ ቤትካ ጠባይ ጽቡቕ ጌርካ ከም ትፈልጥ ናይ በዓል ቤትካ ጠባይ ጽቡቕ ጌርካ ከም ትፈልጥ ናይ እግዚአብሔር ጠባይ ጽቡቕ ጌርካ ፍለጥ እዩ ሽዑ እንታይ ክትብልዮ ከም ዘለካ ክርዳእኪ ንጹር ክኾነልካ እዩ ኢየሱስ ጐይታ እዩ ሰብ ሓዳር ይፈልጥዎ እዮም እንታይ ያጨቃጨቆም ሓዳር ይፈልጥዎ እዮም ምሽ ከምኡ ትግበሪ ለኪ ክብሉ ተኸኽ እዮም ድብሉ ኣይፈትዋን እዮም ሽለካ ኣብ ኩሉ ምስ ኣምላኽካ ከምኡ እዩ ዝኸውን ኣብ ሓጢኣት ወዲቑ ከሎ ሰብ ይልምን ተስ ውፃእ ካብ ሓጢኣት ብሎ እግዚኣብሔርካ ውፃእ ተስ ካብ ሓጢኣት ብሎ ተነሳሕ ቅድም ብሎ እግዚኣብሔር ኣምላኽ ሓጢኣት ኣይፈቱን እዩ ኣምላኽ ቅድስና እዩ ዝፈቱ ስለዚ ሓጢኡ ከሎ ተበላሽ ከሎ በዝኻ ድሌቱ እንትሕልምን ኣሎ ሰብ ይድንግዮ ዶ መልእኽቲ ካብ ኣምላኽ ገለ ነገር ኣይቅበልን እዩ ስለዚ ሓሳብ ኣምላኽ እንድሕር ትፈልጥ ኮይኑ ሰብ ኣምላኽ ቅድስና ይፈቱ ኣምላኽ ብፅና ይፈቱ ኣምላኽ ፅሬት ይፈቱ ስለዚ ጠባይ ኣምላኽ ክትፈልጥ ምፅላይ የድሊ እዩ ሓሳብ ኣምላኽ ክትፈልጥ ምፅላይ የድሊ ኢየሱስ ጐይታ እዩ ስምዑ ናይ መጨረሻ እዚኣ ክዛረበ ክንውድ ኢና ኢየሱስ ክርስቶስ ጐይታ እዩ ገለገለ ሰብ ንመጽሓፍ ቅዱስ ከም ሜኑ እዩ ዝጥቀመሉ ኣብ ናሻም ሰዓት ኸምሽ ሜኑ ኣሎ ካብቲ ኩሉ መሪፅካ ሓንቲ እዝዝ ገለ ሰብ ከዓ ካብዚ ኩሉ ቃል ኣምላኽ መሪፁ ሓንቲ ይወስድ በቃ ንዑ ተሰማምዖ ጥቕስጥራይ ሓፍ ኣቢል ይወስድ በኣ ይፅሊ እዚ ቃል ግን ኩሉ እንታይ እዩ ክቡር እዩ ክትመሃሮ ከለኻ ኣምላኽ ክምህረካ ከሎ ሰለስተ ነገር ይምህረካ ቃል ኣምላኽ ተንብብ ከለኻ እንታይ ክትገብር ከም ዘለካ ይምህረካ እንታይ ክትገብር ከም ዘይብልካ ይምህረካ እንታይ ክትገብር ከም ዘለካ ይነግረካ ግደፍ ይብለካ ኣብ ገለ ግዜ ከዓ ከም ዝግበር ይብለካ
እንታይ ክትገብር ከም ዘይብልካ ኸ ይነግረካ ስለዚህ መጽሐፍ ቅዱስ ሜኑ ይኮነን ኩሉ ኢኻ ትወዞ ከም ዘለው አሜን ዲ ኢየሱስ ክርስቶስ ጌታ ስም እግዚአብሔር ይባረክ ስለዚህ እግዚአብሔር አቦ ንዓይ አቦዩ ኢልካ ጸሎት ክትጅምር ከለኻ ከም ናይ እግዚአብሔር አቦ ከም ፍቃዱ ፈሊጥካ ክትጽልይ ከለኻ ትክክለኛ ጸሎት ይመጽእ ሽዑ አቦ ምረኻ ዋው ኩስተኮ ጸላይትያ ዝብል ይብልከ ኩስተኮ ጸላይ እስኻ ጸላይ እንዲኻ ስለዚህ ኣብ ሓሳብና ደሓዝናዮም ሰባት አሉ ዋ ኩስቶ ጸላይትያ ኢልና ዘቐመጥናዮም ሰባት አሉ ንስኻ ስለዚህ ብፍልጠት ናይ ጸሎትካ መንገዲ ክትሕዞ ጽቡቕ ሽዑ ማዓስ ክትዋጋእ ከም ዘለካ እግዚአብሔር ክነግረካ ማዓስ ክትዝምር ከም ዘለካ እግዚአብሔር ነግረካ ንእግዚአብሔር አምላኽ ጸሎት መሃረኒ ኢልካ ይሕተት አሜን ዲ ክምህሮም ከሎ ክልተ ነገርና ሪኢና ካብታ ሉቃስ 11 ኣብ ሰማያት ነብር አቦና ስምካ ይቀደስ ኣብ ሰማያት ነብር አቦና ንኣቦ ከይጽንዓኻ ንኣቦ ክትፈጠ ይትኽእል ነታ ኣቦይ ትብለላው ትዲኩም እንታይ ዓይነት ኣቦ ምዃኑ ኣጽንዕዎ ሽዑ አምላኽ ክበርሃልኩም ሽዑ ፍቃድካ ከምታ ኣብ ሰማይ እንታይ ፍቃድ አምላኽ ምስ ኣጽንዓኻዮ ኩሉ ነገር ግልጽልጽ ኢሉ ክረይ ኩሉ ነገር ክፍትፍት ኢሉ ክረይ ኢየሱስ ክርስቶስ ጌታዬ ፍቃድ አምላኽ ኣብ ቤትና ኣብ ናትና ነገር ኩሉ ይገለጽ አሜን ዲ ፍቃድ አምላኽ ኣብ ቤትኪ ይገለጽ ናይ እግዚአብሔር ፍቃድ ኣብ ቤትና ይገለጽ ናይ እግዚአብሔር አምላኽ ኃይሊ ኣብ ቤትና ይገለጽ ኢየሱስ ጌታዬ ኣብ ጸሎት ታሪኽ ኣይሰርሕኒ አሜን ዲ ብዙሕ ታሪኽ ናይ ጸሎት ኣለና ንመብዛሕትና ኣነ እኮ ዓሚ ብጣዕሚ የጸላይ ነይረ ኢሉ ዝቃጸሎ ሰብ ኣሎ ኣነ እኮ ኣብ ገለ ግዜ ብጣዕሚ ጾም ጸሎት እንድወስድ ነይረ ኣነ እኮ ንኢየሱስ ተራኺበየ እኮ ኣነ እኮ ንኢየሱስ ገጽ ንቅዳራ ኩዕሊለየ እኮ ኣነ እኮ ጋር ኢየሱስ ተንኪፈየን እኮ ዝብል ታሪኽ ኣሎ ልክዕ ከም ናይ ሰብ ኤማሆስ 24 ሉቃስ ወንጌል ንሕሪኹሞ ይብሉ እዚ ሰብ እዚ ሓያል ነይሩ بقال بجبري كيلا ينيرو إلهم يسوع مستسقله كم تاريخنا يسوع حزام خدو وديو كم كبيس أمو كم تاريخ حزام خدو أب مونغو من قدمت يسوع أنا تاريخ يكونكم هياوي مويتو ترى يكونن تنسي الله تاريخي حنتي عبسلكم أنا حج هياوي حجي قدنا عمكو أنا صلي إنيره حجي لت 20 شدشن لو ما عندي ورح 4 قلت 20 شدشن كم يا لخمس يسوع نعمل جرش حتى يزيع لو ما عندي رد 20 شدشن ور 4 قلت 20 شدشن مسكويتا خمي على خي مسكويتا خمي على خنسخه يعلك الاملاخ يزاربك الاملاخ دمص املاخ سمع على خا تصلي على خا تصوم على خا حج خمي على خا نعم قدفو حجي كم على خمس املاخ يعلك كل እግዚአብሔር يزاربك كل املاخ تاريخ يسرحني ابصلت تاريخ دام أبي دخان يركا أملاخ أبي يركا يقدسون يحج أبي على خايز يقدس እግዚአብሔር لومي حجي انتهى على خمس أملاخ حجي الإنسان شو تشان لوم عندي ورا 4 قلت 20 شو تشان ساعات كن ديكم دول أدنو حجي كم يعلى خمس كويتا كم يعلى لكم مس أملاخ تصليوا خلكم دمنا مسألة كبر مسألة زتعقت زبله كله خفرسي لما عمين ديو زتعقت زبله كله خفرسي اسكي بيسوع كريستوس سنبلو مسام الله يزلني مسمر بلو بحيل الريو بلو يعني ما جرش حطوا نايت مرتيزيا حجي كم يعلق مسكويتا حجي نات كان نا يسوع نركب كم يعلق امين دي حجوكي حج حنت نجركم لكم نتعبون نقول لكم يا خمس أملاخ بلو مسبع يكون مس أملاخ كم يا بلو يرخبك هذا اللو بلو يعلك هذا اللو بلو يزاربك هذا اللو بلو آمين دي دوز بلا زبلا كله أنت حقبري كن كاسقاس كجمريو زتعقد زبلا كله كن كاسقاس كجمريو بسألوت زي كيفت نجر يلن بسألوت زي كاسقاس نجر يلن أملاخ ما تيجي حتىك حجي كم يا اللو قدايك نسبي إمهوس نيسوس يوم زعللوه نيرو هذا سواي نفوعي نيرو قلت مالي سقيل أمه قالوا خيب النيرو ورا ما يكيدو مو خدا من سألنا
ኢየሱስ ክርስቶስ ግን ታሪክ ኣይኮነን ህያው እዩ እስከ ዓዊድኩም ኢየሱስ ህያው ይበሉ ኢየሱስ ህያው ይበሉ ኣምላኸይ ህያው ይበሉ በኢየሱስ ክርስቶስ ስም ሓንሳብ ዘለኹም ዓይነቶም ክትዕምቱ ወይኹም ሕጂ ምስ ኢየሱስ ከመይ ኣለኻ ሕጂ ምስ ኣምላኽ ከመይ ኣለኻ ሕጂ ምስ ጎይታ ከመይ ኣለኻ ሕጂ ክርስትና ሕጂ ከመይ ኣለኻ ምስ ኣምላኽ 10 دقيقة فتشوا كل زبالة كله خليه حجي مس أملاخ حجي مس يسوس حجي مس أملاخ دوز بلا كله انقسا قسيو زتعقت كله فرسيو بقيتها بيسوس سم زتنسق لبي هلو هللويا زنك أسقس لبي هلو هللويا زبرتع لبي هلو زبرتع نايت ألوت قزيه هلو هللويا حنسابي عندكم عميدكم أملاك حلفوي نتقالوا خا بالصعب تأمرات يصنعون برخم تصحف كل سمعنا يا እግዚአብሔር ኣብ ልብና በኃይል ይጽና በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ካብ ዘለና ይሓፍ ክንብልና ሃሌሉያ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ፈቃድካ አቦነትካ እግዚአብሔር አምላክ አባና ይገለጽ ፈቃድካ አቦነትካ አባና ይገለጽ እግዚአብሔር አቦነትካ አባና ይገለጽ ፈቃድካ አባና ይገለጽ አቦ ክብር ሙኻንካ አቦ ብርሃናት ሙኻንካ እግዚአብሔር ይዛረብ አለሁ ፈቃድካ ኣብ ዝቦታዚ ይገለጽ ፈቃድካ ኣብ ነፍስ ወከፍ ይገለጽ ሃሌሉያ ኩሉ ጸሎት ብትምህርትካ ይኹን ብፈቃድካ ይኹን